همین تاجیک آخر من بیزار میشه آدم میگه بله شبانم دستریم روزانم دستریم روز مته یا که نه Her saat kaman жадорум дуромад ана ку якм лайк ам бзанам. Иу якм лайк як навистим уже. аватар фора мен хати лобби яхлай Алмази бот. دادن صابر یکم نویسنده Rahmatov мега ки алмази бот дафшае. کی رحمت Намедонам. از استریم یه بچه در آمدم مسندیش هم بازی داشته گفتم مسندی دا سلام بگو میگه آکا چه برای بشنه Yakım like oxi через собиров блин. نه بچه من خیلی چیز همین صورت همین صابر فما شما دا نشان دادنی نبودم انا لیکن ما امروز مجبورم انا این صابر صورتاش نشان بدم بچه تکست تماشا کنیم بچه در پیش شما انا صابر فاز من صابر بچه شما دا نشان بدم تماشا کنیم من بچه صابر نخونه خیلی صابر رو خفا نمیشی ردش پلیتت کردم بگی همون را در بر افیر دوما نکه ای بیمانست ای بتنست من همه خواندیدست همه دیدوشه نه خواندنه چهره مهم نیست اخلاق مهمه با بیناش اینا خیلی نشو چهره مهم نیست اخلاق مهمه تک تا دخترها ای پیشتا پرومدگی داشون نکنن یکم بینه یکی ای پیش دختر خیلی وقت گفتن بفرایی کن دمیان گور لا صابر لا نه خودم وارث کس پلید کنه خیر ماده فرقش چی؟ ترک میگه بگو صورت روی که صورت هر کس روی نکو خیر اکم از همین روز خودمون بردیم باز نکرده سم داشت کسا بازی نمیشه السلام علیکم بچه های اینستاگرام چه کردن سازه کن خوبه کن تنجه کن کار بارتن همش نیشتیگله رادنوی این همجا نگاه میکن رادنوی جا ما یوتیوب کانال استریم چرا سر دادگیم رادنوی مدر یک دانه لایک رادنوی روی یک تا دو بار میزنید لایک میشوه امی دستگیر میشوه ایت رادنوی ایما پیش روی تاکشتا بچه ما چکو میکنیم کومنتا چلاشتگا کومنتا استریم سنایپری گوشچون بونس هرجون بونس سر کرم بوزی کارش تودیم سودیم همش دابی سیلکه مجخی یوتیوب دا افیر رفته دا افیر кап хабар мекунем родной так что дастгири шумо як дона лайк и всё бача дига ягонча дар кунест ҳамата стрим дажда дорум қати шумо алмаза берамаш ака алмаз оу бидурам запрос табук шака ганда безеб миёя тлон талон талон ранги хеле бин رنگ بینای تو پلان پلان So beautiful.
یوتیوب کسی از سیمی حقارت میکنه جوش تا بند میره و ما بچه های شما دا گفتگیم نکنه از سیمی حقارت در کار نیست پس پد التیمی پد قرار کف زاییم نو نه پد خوشفا خودت یا نمود حقارت میکنی که как будто درون نمود کست نبرومدگی یا بانشیزن بلد از ما بلوکش میزنم از بگم اشتراک کنم کو خوشبخت یا خوشبختی بدبخت نمیدونم معامله پیش حقارت کردن یا فکر نمیکنن که خودشان ای کجا پیدا شدن ای کجا برآمدن خوشبخت در بخت صدقه نه короче история کردم انا کی علی دراما علی خودش بازی داشته باشه نمیدونم ما کیشه کما یه زنگش بزنم بلا امروز نکی درس که گذاشته چی؟ با ریتینگ با ریتینگ زور کیف کردیم بازی کردیم نمیخواد چیتاکا نباشه که صابیرو چیتاکا نباشه و вообще کیف با ریتینگ بازی کردن لیش نماده با ریتینگ بازی کردن کیف برای که چیتاکا نباشه ده زور بازی های ده اکای المزاز میدونی اینمی اگر روز خمونه با ریتینگ نمیروز اگر بریم کو اینمی کسه هست میدونی چه خالی سنایپ میکنه بانامی الان اگه اروس نمی غلطه فقط توجیک نه با توجیک بغلطه اونا شو برامو نه بسیارش اصابیرف نمیدونه میدون نسترویکا میخرم میگه او دا اسلیتل فلوراید ایمبوت میفروشه بیچاره یا خیلیش نمیدونه میگه که اکاونتم برای چی تنوی راف یا روز یادش تام خیلی گفتم بله میگه اکاونت ما تنوی میغلطه ما کجا میدونیم نسترویکا قطعی چیتا فرقشا نمیره و آیفون دا میزنه میته ای کجا میدونه خیچات رفته است میگه گوش که روزا گفته که مقصد سوز بزنی ساوت فهمیده که پیش اومد باور کرد گفتم که با چی کنست رو که گفتگی گفته گایم یک از گفتگیم با پرلاژنیا شاید درم ببینیم سوفته در پدرت نه الان آخه نمیدونن بسیاری نمیدونن نسترویکا گفته بیچاره آدم میفروشه آنها شو باره آدم اینقدر بیناموس نمیشه واقعا شاور نخواد بگیری دا آدمی که تو دا باور میکنه بلد ساتسم تو دا راست خود کرده است اما نسترویکا خودش دروغ های بلد ما شنیکیه بلد نشد تمیه یک ویدیو رولی کردم در کار های دیگه گفتی میکنم کار ها بلد چند روز دا میکنم میگم وریمی نیست بچه ها نگاه کنین اکا پدرکا نمیکنی میگه ای رادنو اینمی سیلکای تلگرام دیدست ای رادنوی 40 دانه واوچر تقسیم کرده استم با 10 تا یک بک دیگه با چیکار کنم رادنوی ما همه دستم چند خبیه برای شما پدرکا تورنیر گذرانده استم اینمی سیلکا را بجغ رادنوی هزی 10 منت پس کد کاماند میشوه هر روز کد کاماند قطعی یه تای واوچر پدرکا کد آمده استم لیبا یک با یک میری رادنوی یک بک دا افیر 50 سومونای واوچر تا چند سم میشه 16 سم 14 سم میشه رادنوی так что هر روز подарка так что родную ссылка را бижихен телеграм канал под кинен ма бисёрот нафаҳмидаистам бисёрот барои ваучер дуромада телеграм под накадасте ҳамат барои як ба як под кадасте бачаҳо раҳмат барои одамое ки касе подписа кадасте гафто надорам даши будорем подписа кинен 10 минут пас код командара ждат кинен на телеграм канал ичи боша давай бачаҳо ҳама каса будорем шуморо ждат дорам اینم سیلکای تلگرام دیدستی رادنوی 40 دانه واوچر تقسیم کردستم با 10 تا یک بک دیگه با چیکار کنم رادنوی ما همه دستم چند خبیه برای شما پدرکا تورنیر گذارم شیطانی کردستی ها صابی رو آخه چی؟ پاد گرن ماشینی که چی؟ Oş da bir oş abi. سحری چی نمیخرم همه عبیتی اوش میخرم مگی رفت بیاد چلاشتگه سر تیمگی؟ آقا چی رفتن کاکا؟
Aka nomi asosiy چه؟ افلاطون. شخصیتی بزرگ. شخصیت بزرگ. لا خیلی چی وریار گپای ما را ندوز. ایره باید کجا برآورده اما خیلی چی. یا سکو یا گرمان سکو بلا ای خنده را میبری که والو. فلاگا میتی همین روز جو کی نه. هم خیلی چی. Komata çalıştırga merrem ya ne? مریم. Maya Ali Razan اینجا یک Zara. کاروچی یا تا افلاطونای یا تا شخصیت تا بزرگه یا تا اگه خیلی Plan numara Ali Oşkırak. çam bu. Pancara pancara. تلگرامش دنگزو Pancara pancara şaş bu. Ya bu benim konuşa bu. Zag nazar ya kaz diga vardır. Çimegui. مشوشو Bugün baka ki bugün baka ki man Aflatun şahsiyeti. کای ابزار نشد توپچی کنه برو مدام شاید استینکو بله واه یا استینکا می برا کامaz tagline oluş Çiğ. یا استینکا می برا با قربی در دونش کی تایران تلویزیون تو tabi ya da komata çalıştırga merrem buzi mekunet mi yok ki ne mekunet mi khomiret mi çiko mekune şumo. والله قلت لسه خبرم نرم ساعت هفت قطی خوب اگر پاگا کوراوی رادنو لوچ خوب را فایده نستای بوزی باز بکن ساعت بینم کن ساعت بسیار گفتم یه ساعت قطید باز بینم که آمازم بله انا مستینک وال ایرابی بیا رفتیم که آماز باز یه امروز بیا که آماز من نوای کور اومدم خیلی پرتافتگیم قطید چیزم قطید خوبم علیش کنم کم در سبک شم ما خیلی کردم همه خیلی خواب میبرد با چیشی ما روز چو کنم اجداد کنم کومنتا نساخته اوه که آقای هنگی دستی کور ده چیزم علیش چو تمام اجداد دارم تره دوه یرا سیاد خیلی کبره رفته تاجه بدنم همه خیلی چی بجه. انا واریار دزدید گپورا Все, акı... Ha Mihайлович! وریار ایرو یا بد یا غلط بانگی روی کدوم چخب ده مزاش با مزای به مزای چخب ده Fağeratı... Bulamış sensa ganda tamam şu kadak ya. Sobireti toru kadi. ما اکا بابای تو بابای او دا کلابونه که چه بگم ایمه هم اشتاله نل کارچه چه هفته بود فهمیدی همون هفته دوزی 18 کلگی چون در پردش کرد Ayman nabura çorda bu davzır pol nol kadım şu. کم کارو داد میکنه کار با خگر رو İli bas mikrom soz meşava rafta kadı. بعد ساز مشل و چه بگم کارو چی خالی نکلی درماد او داد میکنه که ساز Peki مشل dod. اوه Buraya ne bakıyor? Bacak ya saat pas. السلام علیکم اکه ای برماد Ali dabcay Ali. ترندروف کرافت Ali bro Ali. اکه گفتم Bro komentar abi başlar. Mouse na cara. تلپیلاچو کنی عربی تلپیلا عربی درونم تلپیلا Ne araba. Sabir خاطر عربی شنگون باز بازی میکنن یا که نه
چقدر کاما ماشا چقدر خود سازی خوبی مشه ساز علی اولما کم میگیره ولی عرب رفتم میگیره عرب باید دادی اولی مک بدرو Ana. Gap tamam. Aka Ali assalamu alaikum. و علیکم سلام abi Nashina, خیلی jika da چی kashao. ها Kashao chokadi bada. Nam koro. ای آره. صابر اینش قطع بله. عرب یا شونگون باس بازی کنن چیز خودت فایرات کردی اگر ایرا فایرات نمیکردی اولما کم میگیفته میرفته اگه بازی Arab vanam navistanam metuna. Arab navistanam metuna. ما دفعه نداره Bay Arab bro. عربه تفاکر رو یک باید بفهمه که تو نویسته میتونی Nam metuna ka mikrofonus bana. давай время бачо время рафтеса ина соат 8 соати рона не ма код команда мекунам али 1 соат бозӣ мекунам меброяй бозӣ آه وقت نگیرین وقت о نگیرین вақт нагирем бачо время рафтеса کمی وقت نگیره کنش بکن давай Kana короче metuna navista. кайф ма дафа надора да то сера ҳисоб мекунам бинависен либо араб бро либо собир бро ятад ма дафа надора فلاگه دستی عرب دبته اگر صوبی رو فسر کنه از دا چید İlk halibak sırrı kına. بتشکر سر میکنه почаи замин да нарасида мепара да нешунгим бас бозӣ кунам без Oka kana meşamik vayş bana. мошенничество просим чи внимательно найсонда намешавад чи ба Bana ای mikrofon. میدونی اکا الماس اکا الماس اکا الماس не дагила найсонда мешуда اکا الماس о مرا نگاه کرد давай من میبرم اولیما که دوب که فلاگه دست شبته چسر کنم ты девонаи Oli mag mara halibak sırrı kına. بگو یک چسر کن بگو یک چسر کن کامل سر کن سر کن ама хеле мекунем бе چی бехафагӣ Oli mag nigo dora. Oli mag nigo dora urji baya. وفاقش چیه اوخی میدونی یک تصر میکنه اوخی Tamam bio. ای نه بیا که الماس راندومی چه نبیگه می ادامه شنوس خطی کنی نه راندومی چه безе баё بگو یک چسر که بگو تمام یک چسر не бе лутф ҳаме шунгумбас дура бехафагиай али собиру да араб ҳардад мада ҷои смс бинависед то сера ҳисоб мекунам мада бинависед давай Tamam o zaman. бе честни шавада дар кор неста барое ки иам шиносай ишам шиносай ҳама шиносай ای پریک دو دا گوش بشه İna. тайёре Hava tayorum. ки Элеко. тайёрӣ ки روی که عرب. هم گه اولی چکا всё роӣ кинед роӣ кинед 1 2 3 якамша роӣ кинед Bana Sen. dikkat. бестеназ мебинам ана блад араф мушти бобогӣ собировам мушт ҳардаш мушт беё айсар як бор дигар 1 2 Ercan. 1 2 нависонде Devam ediyorum. роӣ кинед Ya düzse. всё роӣ карде араб роӣ ку қайчи мушт یک قایچی قایچی را دو میسون که вай бала ҳамо собир фаай бихис али бояд араба доб намекард олима каме гифта мер бесами олима хатиш нестай олима хатиш нестай бё собир будро олимак бе ба мере собир دستری ما با فکر مولیمک دستری خیلی بیرفت не стрим да боша менависонда рафте вала чӣ вақа бой метӣ то гудак Oka kalmaz. Cadı tapadimat kınak bison varsak bison ise dona padimat kınak varsak. Ama Arap katıyor. مولیمک دروم бача паросия таф паридем гӯчунбони сарҷунбони Чусвиде? сахти
Aka Hamidov kick nakın diga namedrom. Ayodot nabur. Arab kun odam dovkada işte. Все, бачо, Инамидов последний борай, бачо. Касера прик додан, дромадан. Бачо, кадом тагил дар май мисолшиноси май бехафагӣ бачо кик мекунам. Надрои. Бидорем, паро сета ҳафт. Последний борай, тамом. Паро сета ҳафт. Ака мисол ман шумо да гудак нестам 10 бор повторят кунам. Араб я бор дига доб кадӣ. Аз ман арабда чотка гап мезанам, тамом. چقدر بابای چیده؟ چقدر خلصت خوبی؟ یک آلمان نگاه کن عرب جا بیو پیش ما بیو عرب پیش ما بیو جا بیو عرب یا اگل دا بید Aka Alman. اگل دا بید نگاه کن وینیمات نگوش که گفت خوابه یا بار دیگه آدم دوب میکنی رادنوی عرب اینمی ای یک گوشت برویا ای گوشت نبرویا دیگه قطیم نمیگیرم فهمیدی؟ ای بعدی کدام را دوب میکنین میبینم کیک میکنم پر ندارم آدم یه بار دیگه دوب کردی تمام علی را بین چخ شروعای علی Kit. Aka Almaz. علی Aka Almaz. کتابین هو Gameplay event aka hamja gino kinam khalinan ke be просто headshot бесконечка. نشان نمیتاو با سرنا تایو نمیدروی Meshava ko aka. ناشی تایو ندرم آده Öyle. ابا ما چتا محکم نکردم و چتا محکم میکردم Chata makan kama da can gol. Heads up! Enemy dropping close! چتا محکم کنم و ساغر رو جا مکسا بیزنس رو کدستای یکاتش لگلا میمونا Panta like chat uy. کارش ما گریختم این همی طرفو کارش ما را نکوی من نیستم Mani god mekanım aka. نخیر روست Ve chata میدم mahkam ku. ما چتا محکم کنم بیزنس منو بدروی لایک بمونا از محکم که Tu durust mi koyacağım. چتا محکم کنم Ay. Enemy Takip spotted. durmadım kaldı ne abi. علی دمجای علی Ay şagi deri bila iki hepsiniz nerede abi la. ساعت 8 نه 10 8 نه 10 ساعت 11 میشود نگاه کن برات نگاه کن دقیقا نگاه کن Yine خمش نیم. اذیت کروژок رو میکن تا Tamam. چقدر کروجون دچت نیستن نتونسته ای بیدار ای دکتر так что родной было ссылка по YouTube до эфира все бачо максимальный лайк шумо дар корай уже на 150 та лайк сайбират кадагем рона 600 дана лайк шава чата мекушон давай бачо код команда рона 1 соат пас мешава соати 10 на 11 Nazar bezenit mazdat ne gireza. давай бачо ма бежа дора бедя гушота бежумбоно бизнесмено бедя лайк мо но я бача пасай бизнес Tung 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 Все, рафте. tung tung sahur.
Слушай, اینجا در یک از گپ ندارم و الان مجکی بد کرد سنتو чекай. تبگه تمام دا بالا که نزن شه نزد اکتره درآمد آمدگی بود. آه میزنی کجام بیا فرو. برو. بیا давай. давай. عقبش بزنم نه. زدی تبید نکن اکمال نه. وای خروش آدوشی. Go for the arsenal. تو بابا مدرو که تو بغل چای کو دا اوجا مدرو میگه قرار چینم خیلی الماس یوته زشول و کابینو وای آی داوید کدی حیوان داوید نمیکنه گفتی کو. نه وای گفتم اگر بزن اطرا دبی نکنه باید گفتی خیا کادم تو ما را الماس گفتی. میکروفون تا بکشه کم بکشه سگرم نه فایده نداره. از вообще آوازم نمیره شما دا. لوش آوازه مرا کم ترک پس کده بمانه تمام. اکه الما چوکده هیچی نه چوکده خدا سازی خوبی سلامت از بچه ها بده سلام علیکم اکه خوش آمده نور دیده تاج سرم گل پسرم شوخ پسرم یا لایک بزن پسرم بچه ها لایک بزنیم بچه ها لایک اکه علی الماس فایده بلا اویب خواهی زدن نمیشه آده السلام علیکم اکای الماس جون و علیکم السلام گم شعرب بالترسوندی شگی اکه الماس من ایرا دیدم و که من تو رو فهمیدوسیم کجا من توی فهمیدوسیم نمیفهمی که پا دوستیم اکه الماس باشگی باروش آره با اس داده بوتی کجان بوتی فهمیدی همورا ای همیجا کی زد؟ ما زدم همورا کجا من چیتر Enemy spotted. و امروز با ریتینگ بازی کردن در کارهای کیف میکنی علی او کجا تو مردگی صبح من گفتم که تغییره ناصروکا بیزه شدگه گفتا زده استم Resources here. افشه یعنی کامنت دام لایک موندگی لایک هم استوب کنه که واپشه دیونه باد میشوه فقط ای دورنی اکاونت را مدا لایک میمونن تمام Help me. آره بازی که ای مرزل عرب ای عرب بیبان الو خواب اکل نو اجاهور چای زده سایت یا تا یاردم علی او علی اومدی کپت ندارم یا بوتی علی Thanks. علی بوت ریختگه کلمات برا نبی که دامو بجوک نه یک نه دست ساغرم نمرد کو اما این جوانده مکایه گلاش دنده بکرلی نمو بومبردیروش کاره بی کپونه ایتا دنیم چای یا بیو اکالی برا پانگت که کجون Skill on cooldown.
Hadi sen bakalım. Ne? Haruş. Ne. Ah! Ey. Ah kafo! David ne kafo kocaman? Ah sagara. Assalamu alaikum wa alaikum assalam my brother my sister mega çıkar mega. My sister my brother mega. Amra çıkayga mezan as. Bratello, Nutella, Frutella. Az ben agapça sakran karagim mi kalacağım da. Ne sonda mondagi megi. Enemy spotted. Ya saat pas. Ali ya saat bozime kına bozime buraya bat kod komanda mekna. Nay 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 nay. Kasar değil mi taş altı? Help me! Oğuzum hasta. Oğuz'a xanıkta. Xıdır mı oldu gel kalma. Ne? Al. Ne yapayım? Bacho mada mara nazanin bacho mara nazanin ama tana hurmat mekinam ukojon. Bana ama prosta gareni pinci da kan. La maneta mera saku ukojon. Ara sini magazi agam çizadi zadi nazadi ne yapıyor? Ay push nazar ata. Ay push to toma. Toma. Ay. Ora bardostana. Help me! Na. Ay kapı la dur. Ay Cristo! La mezana. Hey! No didai oxi, no didai! Ama amromuna me barduştum sagira çorbayak ton mezadon. Burayın bacho burayın. Hame amroram باید بازی میکردم باید برداشتم نمیرفتم باید مزدم یورو بامه برداشتم ایتو میمردم اکا دانات کن چه کردی را پارستم تام ساعت چی بعد استریم داناتت میکنم راد نای چه کردی را پارستم بمان تمام BSD 00 Tacikistan da saat 11 BSD 00 میشوه ها BSD 00 Böyle sobi رو baştan bu küçükten merem kişi. میشوه بریم Kaçtı دما ساعت چند میشوه 8:30 نه 8:30 Kalmaz. 9:30 Kalma. ها Çusvitiniz tel çiğde ya Free Fire xit kediye mi? او ایمام هم خیلی دیگه Maksat tel çiğde. Ne ki soğuz çiğde. رفتم کلاخری میریم بچه کلاخری میریم کلاخری پارال 3 تا 7
خیلی سال شده نبارد بزه و ما توری کده نتونسته ayma çok kayne zaten dedi mezanı müşkere çıktı yani. Aytu beze bak ama bir hata ultimatum da zada beginim daha beze bir. نمیتونم خیلی همین خیلی سر کده میزنم تا Kocası sır kadar mezanı da pişti sen ki xov mekne ya ki sar durma mezanı. زندگی هم خیلی خوی حیات هم خیلی راد نه Ba o xiyal sır kadar это mezanı. это за победа игра بازی победа Ama ya bu sır kadar bu zamara. بچه ها پراس تفدرید بابا میگم آکای صبرانه بخشیم برای چی؟ بچه ها پراس هفت بوده آیدی کمناته را کارات کی کده ای پریکین آیدی کمناته را کارات کی کده زور کده لیکن های طرف زور کده چی скачать кадеги неста? Ҳама скачать кадегия. Памо. Ё ин командаи нодидо бачо. Командаи нодидо. Най ферзен. Уже ирабин уже ай комната у комнатада буромадай уже и комната дуромадастай бема сетоиро ёд бигир азият канам ку сетоиро сагара мазятата мечинам фамиди бад дидам сетошона дилбарам Aka olmaz. Kalakar ne kadar bu? Kalakar kardam ku. Ne kadar? Eni. Neresinde çatırdı gösteririz? Bak yok adam kalakar kardam. آخه باته Да آوازات بمرم کی بچه کد команда 2300 در تلگرام کانال میشوه انا موبایل سیلکش رادنه بجخ بدرو تاکسو جدا دارم رادنه کد команда اینم ای مینت مدروی رادنه Akalmaz raftem joy o akalmaz joy o raftem na joy o akalmaz joy o raftem dedim Heads up! Enemy dropping close! de ona ya tay o yakın burada hayat ayağımı kabuzi kadar başım tay o yakın burada romadestam tay o yakın burada romadestam O da bir çankay. tay o da buze kayfayı bacho да магазин дора даже о минус ишам давид ку Kadam ko.
Ай, блин! Hardaki light'ı girdi. Хорош. حرکت کردن به خدا شاید هم دیگه کنم А стена надо уже, да, мы стена. Беги sen катату. Ana girdi. Oho, da. Jabio ki Arap, Jabio, Arap. Arap Jabio, Arap Jabio. Arap Jabio. همین سنگ بود؟ نه جبیو این سنگ نبود جبیو Enemy spotted. ona şobar ayduruni ay buluş kofi odam fromades Ali bolor abi دیگهش azop بلا که دن از تیما صوبیر فرمایلش مو اونجا کل کردن بیشینه ona şobar odam abi fromadan şey برای پنیل کوخه صوبیر رو کل مادرو be خورته چکی مادرو ماده کل کردمش نه با من برا آخه همون بازی کردسته وقتی بازیش غم نتیم بزند میبردار علی ای نامه var orayı. дают нестай мумкин просто буку бардор тамом я тиммейта я дигартуна ҳурмат кунем буда агар ҳурмат накунем бозӣ накунем я ҷоё беҳурматӣ нашава ҳо таи наидир омода мешуда ай балада баша биёда араб ҷа биё араб ҷа я буромада я буро имкам ҷа мешава али биё ту худат биё дар куҷоӣ араб биё биё араб ҷа биё араб ҷа биё ҳамин санг буд ба фикр мо бес он бола буро анҷа бес Enemy spotted. не буромада мешава хорош мешида буромада дидӣ ман буромадам дамой буромада мешида ва додони иҷора бин ча хушрӯай Yarıcayı ku. хушрӯгиро бин дар таи овеми бачо да фрифар дар таи овем Emara amira. Ağ kapat nadorum sen ki bakdo. Şeri nari. собир дар боло тодамай на мансур I need equipment. Jeffro. Bot. Ali da pisto damaj. Uparaj sang za. Dedim. Ay Ali. Bia kalas bia. Bля, метаном бардошта. Ма да болои мохӯи. Метаном. Daha bolu bir şey yapana metoni. O metoni işte kesese bia. Назад. Nazar bu. Kapat nadorum kadın her şeri nari. Бусака бра. Бра бусака. Ali бия мара фаскате. Hoca kalas yani. Yine de bu pasak kameta. Enemy spotted. Ya kiza. На Куда ди? душмано. Не, ма назад, душман назад. О, сайра да пешим будай. Душман да пешим будай. O. На.
Ay ma boş highlight'ı. Help me. Ne ay ma bu da. Araba Ay ma bu da ay ma. padat kıl Sobirov. Ay ma bu da ay ma. Ay ma. Qarib bizim. Ece bana fasıkatı Ali. Kujaz be Good dayı. job. Be. Amca Rospes amca. Be dayı odam. Amca Rospes inacı da Rospes. Amca Rospes. Nazara tay durun. Yok. Billah naşi. Şaşi. Aman öyle hadi gel para. Sözadım şu. Sözadım para David Kine. Хорош алмаз. Алмаза беррахмуш ам беррахм ona. Manita da koray da çiğken manita da koşa bit. Nazarin bu ura. Enemy spotted. Ura Nazarin. Mirzoy botu çiğti. Meçini mıtsağera. Zona olmadı baça. Sağra buraya ta mezarım. Akalmaca bol kiloy mar abi. Çarta kilkadi. 14 ta. Enemy spotted. Voda dani хорош. Ne bre bakalım. Raften mebrem bacho zona. Raften bacho. Hava kısa zona bacho. Ma buramadım. Ya da kulima mohiya irabin. Uhu. İrabin o muzika da mebroya bu. Vah. Aka nafak nagira bu. Ne вообще. Ma garen kayf kadım lekin. Ma kayf kadım Ali taçi. Söz ekora dikkat çal. Ya da hayatım yakın bir tay odroma deston. Zato da hocam çan kasa Çin'deyim. Ma 15 ta kill kardم akalmaz. La berum buraya çim çıxela pagoda. Tay o zur bu. La mohiyo da zur ayan obozi kadame gardare ki ya ta bezebiş hame ki iş mexra. Qasam. Kum şam ama içinde kasam kulağına mı girin? Yani odam. Bolay kırşayma da odam var. Baça ihtiyaç çağırın. Samuray damı. Aha kocan. Va dadani Arap. Hamura zadi. Beçora. Stream sniper. Damoy. Stream sniper رو خیلی عذاب نته. Stream sniper رو خیلی عذاب نته. Monen yaga sniper kan nokta. Hamura بگو میمونی زندگی کنم. اینه موهی ما دا چسبیدگی موهی ما دا دست خون بار. ساغرا توی odam خوری چی تو؟ Akolay ki. Akıcı dara. Allah baskar ira bir çıkaracağız sen. I need equipment. Sara da tur kırşay. Good job. Ey aflotun. Poyon fro. Şahsiyeti buzurg. Bufra poyon. باید نمیفته رفتن دیگه جبره پلیس حالش کنیم و آخرش میبره اکا موهی عاشقی کنیت شده باهده اکا موهی عاشقی کنیت شده موهی عاشقی مگه موهی عاشقی موهی عاشقی ای رابین دادانی موهی نست ay bu taykun metro ya İrabin bu taykun metro İrabin hop İrabin hop Skill Hop. cooldown. hop
Сагира зи мегузум мепари сагира. Nafasi mohi megira kami. Ира бин амура мегу бира бин мегузум сагира мепараи моҳи. Alma jabr kiloy marabi. Чонта кил кардӣ? Gavr diraka. Ва хорош. Сарату аниф ягон чит пит хардагӣ. Ne? Ира бин моҳира бин. Odam shagi. Ай моҳира бин бо айдуи ма намехалта. Ай хафа зад Али ёрӣ диҳед. Али ёрӣ диҳед. Хорош. Сагира тира надорӣ? بلا گرفته بودم کیز اکانت رو بگیم نه موهیرا شما هم دیدستی صابر فیرابین Enemy spotted. ایرا موهیرا بین ایرا موهیرا دیدستی ایرا بین هوب ایرا دیگه که ایرا هوب Ay Hop. vedra. کو بس کو давай ай то با زردک بود Ay kalazar. او با بیستر کنسته با افیکتد بلا علی تا موهی داری؟ آه ای تو چه خیلی خوبی نه؟ Damoy. سه تا واه I need equipment. خپه نداره بابا علی نشان ته؟ علی اسم بداو علی اسم بداو ساغرا اسم واه چهار تاشید علی راست بس نه خیلی کجلا بودا با راست بین خیلی این طرفی راست بودا طرفی صابر بودا با راست بس هوب راست به tamam بس اکه Valla ya tane çortayı onunla şov bara aleti çokar ey. Çorbayak zanesi. استغفرالله Enemy spotted. یک سچلسه Sabir mohit ku. Mohima da kundur hala gel. Rabin Ali Rabin. Karus. 160 Ali Rab mohiyoş surdora. Kali. Çortay. Setabı çortaşit. Ebuzan, хорош. А так жой будет это, да? Araf tamşok. Kimon da gel. Aynen mi? Ay maçı. Akılay çü. Skill on Ay cooldown. kafana nazan. Bela uca zaday. İstedik. Ne Ali Kharyo video. Ali Kharyo video. Ali da çorta mohi çasvidage. Freaking çorta mohi Ali da çasvidage. محیطای او را دیدم Ne vaya da mak. Bozi khidm Vaya da mohiş makul şidage Ali. Yuri tacili fayda kadage. Bu o mohi ham sagira. Olmak faydat ki. Sabir bu bozmak kenen şungun basaydım burayı. Olmak olma. Ara şungun basak ne? Olmak olmaz. Давай, тайёрӣ. Az yani. Yine var. Араб тайёрӣ, араб. Тез, бачо, время нест. Yak. 2, 3, бунависе. Бунависе. Араб бунавис, араб. Араб бунавис. Араб бунавис, тез время нест, араб. Айсар. Дай мада бунайсен. Як,
د سه ده بنایسن Arap بنایس 1 2 3 بنایسن время несай тиз бинайсен ко Собиров чи найсонди все Собиров париди давай Чхе. Эй, ай думни стрим дид на висока. не ту бади вай надидаги ба димангиша ина диманги рой кадагишта ту ду бо шапоқ найсонди Малха. ҳама честне Olmak Ferhat olmak bir raftem. Kalkar verem var eli bu hafta bermudi. رفتیم در فرمودی بریم کن Joy o makul şidat da. Paraset ha bacho. Bacho paraset havdırın. Aka çekada kıcam onum çıkıl monum şu. Aka çekada kıcam onum çıkıl monum bu famo çıkıl çeka. Ahmet çeki çıra. Çeki çıra. Ака гуфти бой мерам намери? Ака гуфти бой мерам. Кадом бой? Кадом бой? Telefon ku. Это твоя королевская битва. Kalmaz. Ovud kıcaşı. Эх, бля, Айсар комта месоз. Броин. Айсар бисозум. Броин Айсар бисозум. Броин. Айсар месозум. Броин ҳама броин. Бля, ова намондум. Бля, бача, ова монда наёдум, буромад, бахшиш, бача. Ова монда наёдум, буромад. Беон интереснее. Ali tivara bigi Ali. Ali. Böyle tivara bacaya kivi giren vay bir bacaya ne? Ben tanıyorum giren. Бачо ман чи аёдам буромад ора гирон кунам. Gameplay event. Хечот да. Бачо аёдам буромад Айсар. Ali Kadiji iyi kadagişa. Хей, хаб гап назан намша наги вообще. Gameplay event да. Все бачо паросетав Собир фадов кунам. Бё Собиров. Бачо паросетав дрой. Ака чека як бак 50 сомон. Чанд сом партофти? Да телеграм мепарто чека. Паросет афта бачо, паросет афт. Чеджеда манс.
Королевская битва. Я лицо Москвы, запоминайте. Tung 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 sahur. Ты вообще что сама самодисциплина? Динозавр такой серьезный. Что динозавр? Сердечный Какая? А ты видишь ринг, открытая душа. Go, go, go! Go, go, go! Партен, дурно партен. Go, go, go! Сагра собир фоз ме фроя хамара мезана. Heads up! Enemy dropping close. Ali tam yakın bordur olmadıysa ya tayo. Hı? Tam yakın bordur olmadıysa bakıyorum da sfera free fire yakın bor olmadıysa خیلی چیز. O da данима خدمة как будто реальный жизнь искать میدونی امیرا. Help me! سگ جنبو بشینی میخیلی. بشینه بخزه بزن نه همراه نشد. وای خروش. عرب خود تخم موندگی مغازین. عرب خود تخم موندگی. نام بریبو. عرب اینجا دا یگونجا باجوشا اینجا میزنه دا ایسارات یگونجا باجوشا اکترته نه یگون داتای اینم داتای اینم درو اینم چی اکو اینم سرخاک اکو بدرو اینم سرخاک دا بدرو درنش با محکم که اونم خیل کتاب سرت نتوا نمر 5 سومون روی کدم تمام رادنوی 5 سومون روی کده باشه برای یک بیگ باشه چی چک کرده تلگرام پارتین از من ببینم بعد یک کامنت دیگه بچو از علی میروا کد کامنت میکنه بعد وای هم میکسه یک بیگ بعد یه برو مکه آواز بعد یه با هزو قدم بگیر. خب میره اوج ساعت چشی 11 شیده. خیلی خواب بزنه باشه اونو شبار همه درونی همجا میپره میخوام به ارجون احساس کنم اینجا. دادن بلین مرا زدن خروش کد کمان میشه کد کمان نمیشه بچو ساعتی 11:00 اولمکت ندارم مدی اوجا دیگه لیکی گاره نخیلی خدای Enemy spotted. با علی سینی زون را دیدی سینی زون هم خیلی اوقاتی پولی محکم شوا بلا آوازی اون آوازی کیچیم چه خیلی میو یا لطبله. Enemy spotted. عرب ترساندی بلین آی اگه بوتو قاطی دیسته میزنی نمیره یه تخدم مدوکه آماز.
بلا راست نمیدونم. مگزین برکه Head there. لنگ رزم نشید بلین ای دورینی اوام سر کده این گرینی زور کده یا علی ما دا گرین ما خوشی یه میگی در دیگه کارتو هم باشه نه فقط بمونه تون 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 سهور کسی آمد خروش علی دیگه جا پس کاغذ بجنک Enemy spotted. روزی که آمد آه بارداشت علی بلا دیگه جا باید میپریدم نکو خیلی چیزا نپارته دیوانه آدم چیم چی خیلی میشوه سینتا کنای میگه چیم چی خیلی میگه علی عدد مالتا جمع کن بارداره پیدا حال بیکارمو میگن که مردن بومدن همه نودیده چه همیو Head there. باید که آمد دیگه جا برادی همین دیدستیم بوزی نکردستم şu anda nodideyim Help me. علی maneta چین گفتم علی مانیتا نیستن که آمد هم maneta نیسته کنش نکوی نداوی طرفی maneta نداوی کنش نیسته maneta maneta نیسته میگه خیلی سه bu kov hasta dali buca maneta hasta کفتستم نیست از بکن arabayı da Epey. maneta nişan değil manetara Head there. بگی manetara برداریم یک کسا گرفتم وازی نرفتستم bu tezseze بچه او دای اومد پیش ما آدم تست که گرفتم نگرفت تولیام گرفتم وازی دادانی ربین یا چی مرا پریسیل دورا
چی؟ یا چیم چی پریسیل دارم مارا پرسناج نابروماده با فکرم عرب مانتا بچه اوران بار داره حاجت کردم اون رو. یا پرسناج دیگه خیلی آدم چی بگم پریسیل میکنه فهمیدی سخت میکنه عرب نک میگم در گوش آدم چیم چی خیلی متا گفتشم نمیفهمید دیگه فا Sorry. ساغره با گلاسوای گاب میزنه پا Sorry man ای علی چی با تو نخوردی؟ قامت دا противника. فرقش چی؟ سام گلان گریبی را بخورم شید کو وات داد دهانی دیدی علی هم ترا برداشتم اینه به خویساس چیزه داره ها. آخه چی تو از ابنولنی داره چی نداره پایم فرو آزی بی. پایم فرو تسکه فرو زوری با زوری اوسو پریسیل بیتا سازونه. میزنه تو جایش کفی. بلاش کافی را بین سایبا نیستونه. امروز هیچ که چیت نداره فهمیدی همه توزه ای بچه. این همی vremya da уже malum beşay tek çift gol dora. بله همین مینت رو باشه زدیش ها؟ خودم نزدیم این مرغا بزن تلپا بچو خراش وای پرا ای پرا تو هم نگاه کنی دادرین گراج آدم های وای دادرین گراج آدم های خروش گفتم ندارم میری حکمت دادرین گراج آدم های علی فرو پویو نا بچه چوت هم جان که گروهتان نبین ساغره Pull down. در کجایی؟ بزن بچسبن سر نتشا بزن جانس کمان میری حکمت سارا کجا گره؟ ای خانه گره ای خانه دار آی کدام ازاد علی را بردار علی را بردار والله کدام نه طرف نزنش جورا شیدن یا چی کنش وای کنش نبادی و خدا سر کدگیمون جورا میشه و یک بزن بیا ناوی دوری ناوی پناوی بزن
Need equipment. Kill on cooldown. Help me. Jasab nana Sad zadım bu. Yataş minus. Gel. Bela işlem vardı sen işte vay buradan. Sıkı. Olmaz tanka. Thanks. Oh. Oy хорош. Ay хорош. मेरे हुक फटेगा. Vay хорош. Бача чито обновить чидан ё ки не? ولی گل سکمات خورکه خوش. ما در نخته چطور که پناهت بخدا ما در آن یک با یک دستون پارتفته یک است نسی کنه یک با یک تو دیم شدیم گپ خبر تدا خواه خوش ردنای گل ساعت شیرد نای. خاکه خوش خوددم. سه تمام ما یولی مک صبیر فقبل کن. با جای تک صبیر میرود ها صبیرو Aka Almaz vallahi tu mara garani chashmi bezeb kadi. چه Raftum fromadan barobar arab aruja nagi khoda dar maka. Ya sadiyak uron kati yakal mominus. اکا باید اونجا در ما بدم که تو در دخ داشتی La bakhda ka fromadan nemi skara guftum بیوم عربان سه کراچی بچه ها کد کماند همه کنیم نصیب کنه پشت زندگی شویم کد کماند بعد کد کماند یه بچه یک بیگ در سون پارت افتگه در تلگرام میدرم میوم یک بیگ کمه زنم بچه ها داشتی با پشت 48 دقیقه خدمت میشیم نصیب کنه بود نصیب کنه 2 ساعت دیگه ایفیره انا پاگه باشه ای سهر ایفیر میکنم تا بگره در تیک توک های ما ay maktao میام اگر پاگه بارون نباره اگر بارون نباره میرم دستفکه کار میکنم ویلی کمش رو قضاوتش میکنم دو بکنه کی برام ببره استغفرالله دایم گم شایده بچه ها کدامت بچه ها کدامت انا تلگرام کانال ما پود کدگه نیستن از تلگرام کانال ما میپارتم اینا تلگرام کانال های نگاه کنید کیف آلماس یوتی اکا الماس او وقتی نه ابناولنش کوی نمیروز یک از صد هفتم سنگرگی بود بانش دادم اینی و خدا قسم اکم چی دیم پروپشتا وای بلام جال کایده یا گون چی جال کنه که بخ فلورای دوزیکلی کنش نه وای فلورایت ابناوید نشده در آمدگی هم با فکرم بچه ها ما کسا تلگرام کانال پاریم پچه سکنه از ما تلگرام کانال دا پشتی کد کامانده میشم سرادنوی ایرا بین و دادانی امروز بچه های سیمیای ما 21800 پچ بشیدیم در تلگرام ولی میدونی چی شمی خب پچ بشی جام میکنی صحبی رو میسالامی خب پیشروی میکنی کو نمی مردی نمی دمو پاسوجه همش نیست میشه و همش همش همی مردی دمو ماکسیموم دمو ماکسیموم 3 ماه این همی 3 ماه دا уже تلگرام کانالتم یوتیوب کانالتم همش بند میروا لیبا بند میروا لیبا نومروی سیم کارت تا میگیره دیگه کس تا میفروشه نومروی سیم کارت تا دیگه کس میگیره با سیم کارت ایت دیگه کس میداره کانالای تر دیگه کس میگیره رادنوی همه چاقه پیشروی کدگی همش تیت پیت میشوه در یک روز برای همو بچه نمازاتون رو بخونین همین نمازای خوندگی تون میبره
وقتی میری پیشش میگم اکانت فری فایر شما گیرم ببینی ای کار برو. همش یه روز تیت پیت میشه پریکین. Kama si خلا گو دیل مون فری فایر موند. نه سر اونا پاکا زنده ای باید چی طبیعت سکدن در کاره پاکا زنده ای پاکا دیل زده است دیلت زده است رادنوی دکانسا دیدن در کاره اکا میمرم گفته همه چی را پارسته نمیکنی کو زشت من در اومده نمیتونم صدای بچه ما رفتم ای پشتی کد کامو داشتم چشم میکنم تمام ای. Don't blink. بچه تلگرام کانال دم پارتام کد کاماند داره انا کدام چه کد کاماند در اومده نمیتونی نوزی یه بار دیگه من نشون میتونم چه کدی کجان کد کاماند در 18 داری ردنو یا بسیاری شما نمیدونین چه کد کاماند خطی بدروی من شما در نشون میتونم نگاه کنین اینا شما در لوب ایستادگین فهمیدین در اکانت نگاه میکنین 100,000 الماس دارین با شما وانی خیلی گالشکا پالشکا داری تو من خیلی ندروی آیدی مرا بزنی فهمیدی 44 77 26 45 میزنی رادنه آیدی مرا با نای لایک بزن رادنه میره 100,000 لایکش کنه ما بچه شالکه نکنه نخویا بچه نه رادنه یه سال نه 8 سال که شما میده یکم سال بازی کردین تا 8 سال شما خیلی گالشکا دار میشه نصیب کنه همانی اشتراک میشه حیاتش می جنگل بس میشه که بچه نگاه کنین اینجا جای استریل کرا میجخن بچه جای دروزیات هم میبره اینجا ده صورت دست موندگی همین را میجخن بچه نه все کد کامو در میذاریم بچه پیش من میدروین تمام همه کسا جدید کنه کد کامو در میپرتم لایک زدن ایو تو نبرویا نه السلام علیکم چات اکای الماز مرا یاد کردین او کجان ترا یاد کردم چند تا لایک شد بچه کم ترک لایک دیگه من دایکو ultimatum میمونم یک با من وقتی که یک با یک وی برکت یک ما خطی من وقتی یاد دیو نه ما خدم یاد بچه ها نگاه کنید دیدستین بچه های نه نجا میجی خون نه جای کامرا میدرم بچه نگاه کنید جای کامرا نمیجی خون همه چیز نه بچه ما میشه یگان کسی دیگه در روی نمیکنم خودتا میدونین ایما چقدر چیز نمیگذاره نه بچه کد کمان در صورت میگیرم کد کمان در صورت گرفتم
به یک خوشو که از صورت بگیرم که کنده بزیب آمد. شب بچه کد کامنده را صورت گرفتم بلا سه رنده صورت بزیب آمد. کارش کد کامنده را بنویسم. سه بچه ها نگاه کنید. سه بچه ها کد کامنده پرامای تلگرام کانال رفت میبینیم کی میدرویا. سلام علیکم. تو چقدر تیز اسپید کردی؟ ده تلفن خط یکه. بیست او دفتر آمده بودی نه یه هفته گذشت شده؟ قریب 2 هفته شده که یکم روز بودم. 2 هفته گذشت؟ قریب 1.5 هفته. والا چقدر تو اسپید میکنی؟ چی باید دیگران نمیدروی؟ چی باید تو میدروی؟ آخی بله میدرم هدون که یک هفته پس. слово را اجرا کردگی؟ یادک 5 کیلومتر 15 پدلیچه. красавчик. واوچر میگیری یک با یک. روانش. چقدر روانش تو مرا کی بریدی یک بو؟ نه برات مرا بریدی کو؟ نه چل میسو وقتی که من ترا 2 بار زدم دوجه روانش نمیشه با. 2 بار زد یک. یک روز شید اکم. نه از ما بیم میبینم از چند روز در آمدگی. با ویدیو کردم تا اکبر ترا یا نه؟ کد یک کالی بین. از این اخوامه. از بیم ما بینم چند چیز در آمدگی از میبینم. یعنی ما 18 روز شده که 18 روز شد که اونی مقطع باید نیست کو؟ نه برو مگه 30 مارت نه روز شد نه روز 3 مارت. بچه یه هفته شده. все tamam хорошо спят кади дромад. Бача ина ай друзья ма дромадаг. Ина бача ай друзья да друзья ма нестай. Леки бача и бача гиле хидма ина нигоh кунен. Если что на телеграм канал ма мина бинен. Ина мисал например на все друзья. Ина мисал все друзья ина бача. Ма ина акбар нестай ягон хайнам. ягон кастама рой кадаги нестам. Если что. اینا خودش اسپید کرد خودش درام داشت این نمیدونم اکبر تلگرامش ماده نایسوندگی نیست ولی که چه اسپید کردی گپ ندارم لیکن تلفن خشتی رفتیم گپ بسیار نمیکنیم خشتی کامنتر را بزنیم بعد ای یک با یک دارم او را بزنیم بعد داشت کامنتر چلاش نگم کی با رادنای کی یک هستم پارسگه کو امو چک قطع ایدی تا پارتفتا آنلاین بس برد در افیر باشی رادنای سوما پارتگه باشی امو چک قطع ایدی را روی که آنلاین بست ولی رادنای با میشه کد کامنده یه روز یه بار میشه و رادنای 30 تا نیدلی واوچر به غرزی وای با چی از ما میپارتم در تلگرامو
دقیقا زای با 10 تا یک به یک 10 تا واوچر با پادرکا آلمه پارتامون ой хорош брат шо брат шугли ча нафаҳмидам ве код команда ҳар рӯз код команда бачаҳо 30 та недели ваучер тақсим мекунам типа мишка вай сағира хит ки ҷони ма кам будан шафами ютуб адин ка мега да ҳаёт чӣ кораи да ҳаёт чика я одам обычный хорош баки дар куҷои наметава баки дина код команда қатъи дуромад баки ана приз мегири гуфтам мили як ба як приза ваучер ба бачаҳода тақсим кард ва модарам ва акбар сарат кафид ва сари вай кафид бачо ё-моё ганда безеб кафид сағира хит кард гурӯҳ всё хорош ака аваз реакция те 70 сумай реакция аккаунт обзор
سهره قریب خواب میرفتی. واه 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 واه. یه بار دیگه برو خواب را. یه بار دیگه برو خواب را. چه برو مده خونه رفتی کجان؟ برو مده خواب را. برو مده خونه میری. ترسیدی ترسیدی. ورید با فکرم. خراش اسپت نکده. من باید خودم بزنم، من خودم باید بزنم ویدیو کنم. تو میگی او باید بزنم ویدیو کنم میگی. این سهاره خیلی ترینировка کده. عذابای کجان؟ نه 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 نه. Này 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 này. Hey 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 hey. فینتات ما در نمیگذره.
Akbar da revanş boydot boydot. Akbar da revanş boydot boydot. Akbarcan Akbarcan. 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 Vay. Vay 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 Akbarcan. Aka dazona bakkan kadi. At baskana kovukojon. Ay bakkan kadi aka. Uja shotora bin pancisi. خیار راوند مایلی تیم از دازان محکم کردنی بودی اونجا دا محکم کردنی بودی نتونستی نشده بالا دادی رفیه ندادم شما بیچه وای وای از لایف از یما سرعت تر دای تلگرام پارتو Bola işte bu nice sandım revanş boyduk. Fakat video تجدید که ای کی بچه یک از 50 سون پارتگه برای یک با یک کجا شید اینای خولیگان باش ها اینا خولیگان بوده آنلاین ایراد نه درجه دفکه خیلی زندگی هم خیلی حالا تو همون سه تا شوت هم میدونی چه گرفتی چه سنسا بزه بای باره همون سنسا چیه؟ سنسا کاره چیزی نه چی обновление شد کو خدشات میبردارم خدشاتم خیلی تیز بالا میروه الله با یک چی نفهمیدم پریگاکا صابیرف چی میگی ساغره ساگیلده ایسای خودم طرف خودم پروت فیلما میبره پریکی نرمان این خیلی از ساگیلده ایسو ساگیلده ایسا به رحمش صابر خول آنلاین نیستی کجا دا بود کنم Ultimat mı aka bu mu? بله من میگم بله سپالیت کردم کد کمان دارم
بازی چقدر شد صبحی رو تماشا داشتی؟ بلا اکبر Olimak bro Olimak az bir دست Olimak پرت کردم بلا با تورش Bro baya bro azov Olimak duru. bro Olimak bro kıskı. Bro mu? Olimak bro mu? Aha Ben kod komanda spayet kadagi mohi. بچه hak. Ahmet Da bro. dura biriz ka sedli pırsa. Baba şey Ahmet Ramat. Ahmet. Ahmet. Mikro radno mikrofon da giron ku gap. Mikro. او کجا؟ Kito? الو Kito mego. Alo. Alo. عذابتی هم شما رو Aha mutali bay sagara. Ma famida. A peka qati duramadan degi oxuy. نه نه یکم افشه دیگه آدم Ha ma shinoqtam tra Kito. نه ای وقتا که دیگه آدم Ki asabi shinoqti ayvozosh. Rekab Jack. Ne rost shabugo agar yagon agar yagon dushmanim boshi sagara na sumut meto. Ne yak bak bozi bekini. نه نه یک بگی سرش که بخدا ناشناس ما Doroq naga. والا قسم کنه یا Ya nom tabugu хотя бы mamudan niga kada bozikine. ابا که اینا نامی اکانتم چیه همی اینامو Qasam ba nomad ey va tam ba wara dikna. آخی درازی بدا Kito xi. Ahmed. Ira matin pizza mega. آدم E bakalon kay ham kalon kadam. Bacha kime shnosayra? Aytada farqış sumta gifti akamas. Şey dedi onu guş bariyon khurdi chiqdi. O güçte der mobil. Der mobil monday. Все rafte. Tayori kocan? تیار Tamam rafte. Sag'ir agar zigzag bo'lishi men buram komatat minus meshava. تمام اگر ای بایتیا نام شگاب نمیزن اگر ببره با نام شگاب میزن گاندا دیونای باد زدم کیف کردم
Saraganda bayt bölüme kadar. Хорош. Nay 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 nay. بچه ها کتاب نوشیدن یا که نه؟ بچه ها کی میدونه بچه ها کتاب نوشیدن یا نه؟ Хорош. بچه هاشیدن های بله کتاب نوشیدن بچه بچه کتاب نوشیدن در چت بنویسین سافتور رو بنویسین بچه برای که уверенный Давиде стоит, и рабине не натури дора да чизе уверенный медава. Одаме ки чи надоре хели уверенный Давиде наметона. شیدگیان بخواه خواهد کدام نه آخی ها شیدن نشیده ایسا کتاب نوید شدگیه نه دویو Собиров ҳамирӯз абнавӣ шидагия ё ки не ҳамира бугӯ? На ман дар пушти стена будам зад. Ман на дар пушти стена будам да. Чего? Чего? Вай! Чего? Алмаз то читер мекужан? Vah modarım. Bah modarım. Yopana şizi. Yopana şizi. Vay bra. Yopana şizi. Yopana şizi.
نه گنده بزه ویسادم بلا وای بلا احمد جان احمد رادنوی اول کتاب نوید نشده خیلی کتاب نوید شما بابیو چا تمه بود کیتو احمد صبیرو آوازم هسته وا چی به قدر گیرد مکنی و کجا؟ کی تو خی من گفتم یگان دشمنه نه وقت دو کی تو بگو آخی نام تا بگو نام محمد نه یگان بلاگری سختی نه ساغر اویر نیمه دای ما فکر کردم کتاب نوی شده او کجا بسیار گیرد مکنی؟ زندگی میری پیاری ہے با 50 سپارتا ہے حقیقتا نشان دادی؟ چرا نشان دادم؟ نه حقیقتا نشان دادی مگه کتاب نوی نشده چی؟ اوه این روز فلورایتو یگان تا شبلایی نشده امروز ما با رایتینگ بازی کردم یگان تا چیتک نیستای اونمو چیتروی که بودن یا نمود مگریزه صابر چقدر سرکده زدیم چیترو را به خدا آدم که چیتر بدن یا ای پشت استینا نمیبرویا کرا چیه 20 من پس باید 50 سنه گرم پرتان و پکم ادران باید نه جنگی بلای کی باشه با پیکا میگه همون زیگزاگ باشه همون مطالبه یا زیگزاگ ادین تماشا داشتیم لفت بود هم مطالبه یا خیلی فهمیدم ترشی ناختو نه زیگزاگ قطعی بودره بوز نمیکنم چکو که؟ زیگزاگ قطعی بودره بوز نمیکنم زیگزاگ نه او کجا نه خیلی چی خطی همون بلوستاکس خطی امولیت ری بلوستا نه بلوستاکس سوشه میره بلوستاکس تمام 50 سیم دیگر اجداد دارم همون کجا بود صورت نگیرم راید مکنم امولیت را نه پرسته ما دا اینترست نکیت کی؟ مایا پرستوی بودم تو پراستوی نیستی؟ پرستوی زیگزاگ کار نمیکنه که وقت دو زیگزاگ کار کردسته زیگزاگ نمیدرم اکا آزاد بزه اومدسته آز میکروفون نمیکشه میگم والا قسم زیگزاگ نمیدرم مایلو قسم نخواه همین آواز عرب بکشه نرمانی میشه آواز احمد هم میکشه آواز احمد هم میکشه بسیار نرمال احمد ای تو آواز گشته آمده است ساغره بچه بوزی داری؟ باید فلورایت خطی می اومدی давай родной خطی تетка پناه داخدو I love you thank you very much لکی گانده بزر بساده آها صوبیرو تماشا داشتی؟ چی لکه؟ خیچت دیدی چه خیلی پارید؟ لک دوای نامش چی بود بلد در نبوده خیلی فولکه تپال نشان داد دوای نشان داد استریم دادیدم ریدم والله نخوام خیلی زن شبه فولا سوفترو کیف میکنه بای بازی من کیایی؟ کی تی؟ ای موی سردروز ای خوجا قول حکم قول خوجا بگو که منم ای افلاتون شخصیتی بزرگ علما که فرد کرد اخت عبدالرحمن بزده علی را فرد کرد ای عبدالرحمن را فرد کرد باشه نه وای نمیره و عبدالرحمن با فکرم کی را فرد کرد علما که فرد کرد نیست اولمک دا بیش فرد ای دا اولتیمات ما سعید همه گیرم اکاس باز میکنم یا بوش خیلیش باشه
نه برومد لیمک برومد لیمک بود رو گفتم که وای اومد وای بس پریگ نه چی سپام نکن اکبر پریدی давай اکبر برو چرا فراد کنم نه نشه کدا بود یه گیمی گیمر با کدام اکاونتی گیمر با کدام اکاونتی ساغره در بازی نیسته میگه پریکته خواجه بگو که من آدم بازی میدرویه با میگه پریکته دو хорошо доб میکنم абуш лично آدم доб نکن абуш лично آدم доб نکن خود درو تمام آن درمان بلا صابر همراه شناختی یا نشناختی نه مامو آوازش رنگی همون نبود که دینه زیگزاگ درمان بود تو مامو گفتستم میگه او نیستم میگه کو قسماش رنگ قسمای هوایی گاوزانیش مامای اوخی ای سیم بار باید دستری چهارم باید دسته سارا کد کاماندا خیلی اکبر چی خلوص بید که داجو ایوای دا تیر زد اکبر پیکین جاده میدانی نگاه کد چند کسی دیگه همورا پوستا ایرا بی 600 نفر دیگه 723 نفر السلام علیکم و علیکم السلام همه تو یه میکروفون نگیر اما ای دهانت کم ترک دورتر بمان اخی برعکس کردی سانگی هرگاه میگفتی میکروفون دی خیلی آواز نزنی آوازات نیست داد نزنی آوازات گم میشه کدام کارت میره کدام کارت بود پیشه ای نادیدی عبدالرحمن اورا چی خیلی زدم تو تماشا نداشتی من نادر آمدم با گوش دارم خیلی کدام گفت آنلاین نمیگیریمش بونو میگه ای نه وای نمیروم میگه پیش خودش چی خیلی نمیروم برای نه آدم بازی میکردگی مثال افیر میدروه مینویسی کو هر دو فیلم مثال پریگ مینویسی بعد دو نه همین در اومدم یک همین در اومدم صبیر یک همین خودش با فکرم گفت همین را بگیر چی با تا آخر گپ چه تا آخر گپ نمیزنیم مثال گپای مرا فقط نمیشه گفته تا آخر بگو آخی بعد چی گفتم گفتی که حاج وای بازی نمیروه انا بعدی وای با چی گفتم بعدی وای چی گفتم هیچی بعدش من سپام کنی گذاشتم برای وای بلا ایرا بین افیر بدرو ساغرمون از دکازات میکنیم تز افیر بدرو شا بیا دکازات بدرو ما گفتم که وای بازی بدرو گفتم خودش مینویسه ما دا پریک اینا بیو اینا ما برای همین برقص میکنم خفا میکنم از به درامون با فکرم کی را فایدت کو اکا گارنا نویسی خف نمیره و عبدالرحمن با فکرم کی را فایدت کو اولمک فایدت کو نیست اولمک دا بیش فایده دا اولتمات ما سعید همه گیرم اکا سوز باز میکنم یا بوش خودش باشه نه برومد لیمک برومد های چی نگفتم لیمک بود رو گفتم که وای اومد وای بس پریگ نه چی سپام نکن اکبر پریدی پریگ سعید ای موی سردارو سپام کنی مرا این ندیدی ای خوجا قول حکم قول ای افلاتون شخصیت بزرگ اولمک فایدت کن اکا عبدالرحمن بزده علی را فایدت کن ای عبدالرحمن را فایدت کنم نه وای نمیره و عبدالرحمن با فکرم کی را فایدت کن اولمک فایدت کن نیست اولمک دا بیش فایده دا اولتمات ما سعید همه گیرم اکا سوز باز میکنم bu gilde ama bu draki dafki kışkı bu duru gilde uzkadangi ma karın یا kardeş بوش خودش باشه da gilde ama نه برومد لیمک برومد nasıl biri به شرافت با میکروب دیگه جوشتی گم خیلی گفت نگنا و اوج گم بشوا سه پارو ستا ey narkoman giriyorum girift بعد کات کا صابر فکیک میکنه یگان yo ساگی gilde دیسم momedra
Yok ki gümüşhava. Kadam çi verem çi Bermudi Karolevski. Peş ay çi bir dakika. ما برمودی بازی کردیم امروز تالک تای او درآمده Evde benim bu brem bu tay o brem. Ama bu yüzden kadın. вообще بازی نکردی Ohay ne yakın kat ki ama öyle vapşe bu zinum Quebec Karolevski kaçışmı raftagi mi? رفتم خب چی یا تا بریم بعد چی میریم کلاخری میریم بعدی بچه کلاخری کسی کنیم بعدی کلاخری میریم آخه یوسفش لیشنی بود بچه ها پارال 3 تا 7 بدونیم بچه ها پارال 3 تا 7 پارال 3 تا 7 بده بچه ها عیدیشه در چت پارت افتون بچه بعدی کارولوسکی بیت و میریم بچه بعدی کارولوسکی بیت و میریم در کارولوسکی بیت و در کارولوسکی بیت و استریپ سنایپری میکنه نیلی با همه کامنتا چلاستگا سختن گیرم En çi Karolevski bir kamera ay. اگه همه زبط میکنه ده Ama ne mekine kası ya o ama ne mekalta. اوه زیرابین اوه زیرابین عبدالرحمن Olça. Bu da bu ki draft istin? اوه کتابین بلا کمناتر ایسر میسازه بچه عبدالرحمن Mebroin. اوه برو نسته او شکوفی نسته Veya ayod bro var bakayım. ایادم برو مد ایادم برو مد Bro. بروین همه کسا بروین بچه بلی چخیل ایادم برو مد همو بلی ایادم برو مد اکا آدم ها اسپت کدگی آدم ها اسپت کدگی اوه با امید کمنتش لاشته کسا دسته Akama. او Ya videora montaj kardeşten bu pagame partom bini ko reaksiyon tu bu hasta ku dina reaksiyon bola ganda bzudodi. بچه Reaksiyon boyu tadıdan pozisyay ku. Video ganda bamatamıyor ya. بچه İnşallah top merava montajı çok ki kardeşten kaçsın çok güzel sanki hani topa ku bıkafon olmuş oldu. بده ما همه چیزا سهرانیت کنم کلاسیکا مثل منتالی نت او لیمیت نت او پاسلکا نت او پاسلکا در کنم او پاسلکا Okey. net ka akavaya u bachya. O zakati ko i chia mekaniku ba magana sразу parola bu mu nime dönüyor? Голубая зонара о медану голубая зонара чикинам бумонума Ne amon ki uca pri kas şlemi seyayı шлем сеш Я кати давай мезанем сюда. охи фарқ чи
نه خیلی معلوم همون رد کردم. رنگ پیشینه بوشو کم پیشینه زورایده hemen Peki. kombinatora رنگ همیشه خیلی سزد میگیم مثلا پستن Söz zagruz کشید. به یه بولیگه بینم همون گیم پلی ایونت ده سه هسته سه بچه ها بدرم پارال 3 تا 7 بچه ها بدرم پارال 3 تا 7 پارال 3 تا 7 بچه ها بدرم سو رفتم بچه بچه همون لایک نزده میروی کریاتور زخوری بابا بچه که همه تون دا دوشی رحمت بچه ها گفت تون ندارم 700 دانه لایک دبید کدیم بچه ها خیلی با کدومت لایک موندگی نباشین بچه ها دلتنگی نکنین بخیلی نکنین این هم سیلکه یوتیوب پارت دادم حوزی بدروین لایک بزنین بچه ها ما از این 10 مینوت پس نصیب کنه چطم یکشم داغش چخ کدام بگیرین آنا بچه ها بزنین لایک بچه ها التماس 1000 تا لایک کنین اکاب درامونی ای کی صبیر کنی تعلیش که بدرو Heads up. Enemy این اکانت dropping همه close. بچه ها روی اکران دا لایک بزنین بچه ها میگردی بخته با همین اکانت بدین چند تا گشته میکنم خیلی مجبورم بفروشم چی سالیرا اکانت تو هم چی دورا ای فوکس یکی نتوری ای بله سپید نکردم در اومدن ده برداریم مرا یتت صابر خود در من منطقه داو صابر دبته صابر منطقه بزن آی صابر خطا گم کردی آی خطا گم کرد بچه خطا گم کردی خطا گم نکه بچه خطا گم نکه بچه دبید که اومد ساقه را زاجی ما بین همجا بسولی ما اوجا نب صابر اوجا سردشکا پرشید نبارده بازی که دم اوی بلی بکل خروش Thanks. رفتو ندارم چقدر زور کدگه تای آوا Azat میزدکم صبیر Thanks. واه تو یورا چه زدی؟ بله راندوم چی منطقه داره مگزین بار داره مگزین خروش
Aka kaseto biaka bigira prizmeten yok ki ne? Briz ya şapalo. Turniro da iştirak neymiş ha? Çiva ne? Briz ya şapalo kalk. Sağere keçupa Amin Ahmet tartı. Açım etarsa? Blin توپایی ما را بی کار دورم از ویدیو پیش همه نرکی کس هست پیش همه نرکی کام من رو کار نزنم نمیشه Güzel. Lamişka. Amima aflo. Head there. Abdurrahman dedi Mişka çıkı bezep şudaga. Mişka. Banomi bio ki nece? Akad Ramon John Help me. Abdurrahman Can ona bak. Bio Davuz bame tu da peşimde sekazga. Az beme damıyorum da peşinde çıkanayız. ne Ya hiç ben dikkat gelişine etmiyorum. meşava. Yine oku akal almaz abi yok. Okuma xıdım ne yapıyorum trajka. Yordam ne mekna sağra. Canun. Ay avada. Beme aynı işte bizanmış. Ya çor. Ay хорош. Dedi sabir o adamı Head çıkıyor. there. Ne xeyda Da tüm efendim ona kikiye. ucabi nece baktı odam zaten. Duruk mega. Hakim adı zidane. Duruk Ay mega be bavar. şeref ya harame. Zahri sana çay hamsi. Ana. Akal almaz bağlı hoca bir abi. Çıka pay. Dakika. Yastreb yoktu çi. Ne yastreb ne? Vallahi yine arıcak. Olmak mırda. Kime giriyor akal? Olmak haber dören. Olmak akıva gav nasıl Drama şey yapıyor. Drabaş ne? Korda ya akal ay. Vah! Akı drabavik pravavik boşa icab yor megayı. Sabir icab yor, sabir peşme biyor. Sabir peşme biyor. Az 80 doğru bütün. İyice hiç ka duhna ka destek komadan da. Cidden sabir koyuyor. Bigi. Ramon ay. Bigira. Bigi. Yine baroytu. Ay. Akalmaz vallahi yine mira bigi. Ay Partoşa. biliş agar ay imdah şurada du fokas zor nazaram az sag. Gumuş ki iyi beze ba. Kaçma bozi kadar değil mi? Meydonun dur arıcayı. Akalmaz din akra bağlı tatladı ki. Garra bezen Rex tenera ganda tez meşkana. Naturi. İyice hiç ka duhna ka destek komadan da. Hakan da sana bu köz artış erkece paydo mu şu an baktı. Ne вообще da duhna ka destek kontaş biyo ya. Yok koldan خوب نیستن پیشک پایدو میشن میدم Biyo ya Lubozin ayna maş şkofira tomuşa doğru hiç ka nadir olmadı destek şkofi. ناتوری دیگه یک اینا. راه نیست بغرزم شکوفی O yata radora ham taraf medre tamam diga. Terabine tomuşa لا doğru. بولا اینجا چه خبره سنگ موبایل Bra tay o daim xidma. Kim çıkılı his ka destem prikin. Akad Ramon. آی ببین اینجا خطرامی بروموزی Akad Ramon. O dikkati akalmaz şomdayım. Valla da dün o dromadayım. Bistedik ki kadagi var. Kayfom agiri. Vay da hayat şey borme şava ba fikrim. Bak. Bla irabin o abi. اما چه برون بلا بالای نیم شب رو آه دیدم Hey ba çocuğa dırın icada mo da dırni o neste ma ba fikrim o da mo da dırni o neste. O ma da dırni o neste. Daum joy kulula da dün o enaka. Ne o da o tarafa o da o tarafa o. Mora dırni mo prosa da dırni o çıkada gel. İli o ayımca. Ne? Dün hamı joy dromada gitme enaka. O
کجا آقا یک کبک میگم دیگه نمیبینی یک کبک مخالف ساز نمیگم رو نمیگیره رفتم می نه вообще زورایی را بین вообще کیف ما در معقول شی دیگران را نمیدانم ما که الماز عبدالرحمن بگو یاسینای که تماشا داره او خودش میفهمه چه؟ یوسینش که بود؟ آی نمیدانم اگه هم از عبدالرحمن بگو یاسینای یاسین کیه بگو تماشا داره او خودش اونو میشناسم ای برامدم وانا کنشتا برامدم یک الماس در کجایی؟ ای شما رفتین؟ ما اتای ها برا آمدیم ها نیست دیگه آدم دمای Allah trabajo. ay ölmek bir ölmek bir ölmek üstet kadam. Vay mırk. Aaaa! Yori değil bakam ki. Kapında durum. Sağıra. Kaptana durum. Ana вот это команда. Oli katka tavşi sutra pistole mara çekti. Ölmek sırskı mezane. Хорош. Сырка, соберешь сырка. До конца сырка. Вах, да, hani. Polni da sar zadam. Çiğken mi kocam? Beçara Akbar akvara dora. Aka yalvazır. Sponsor bekliyor, sponsor cam doğru. Hey! Hey! Пошел вон отсюда, бот. Ай! Акалмас киле var abi. Хорош, это минус. او دراباوی کایله که من درابای خطی بوز نمیکنم من باید بسیارتر کیل کنم Akçı bu drabayı kati bozi kutlu nمیشه وا. اکه یا تا دتا میزنه یا که میزنم دبیتت میکنه بیزه با بلا من تیوا ندارم بلا من تیوا ندارم ای بچه بگه نخ من پرسنجم معلیش کنم Ama sen de kalmadı Tivana git. Vah vah Allah FPS'im Anjoshi. Şöyle bir ne yaptı belki çay. Пошел Ивана сюда, ботов. Мечином просто. Geliyor sabırı ol. Ay kelime da bir de. Kapına doğru. Nagli kelime da bir kadar işte. Biggest kata Ivan! Olimak mı orada ki ay? En hoş bir olimak. Bardarım Olimaka.
او مرا پدیمت بختم و بابشه اهمیتش ندادم. Dikkatlen boşa. Beçorora. Ganda beze bizadi. شگی Захватываю бабл-посылку. چه مهمه فقط پستنی زرده؟ کادرامات چند تا ماهی ماهی چی؟ داری؟ من ندارم. آیا که من سیلو نداریم. پشتی هستیم. Thanks. عبدالرحمن یک بوت یا؟ Ay zaten makabaytım doş duramadım nerede zaten. پات اولیماک زدگی بوده اوجه. اکا ما جب مهمه را بیچ خالص بگه اکا ما چند تا ماهی داری؟ سه تمام رفتم. چهار تا اینا بیدا بیچ خالص بگه اوکی دزان آدم نیسته؟ اکا رامون سه تا ماهی. اکا ما مهمه کو؟ چه بلاش ما چه موی داریم من ندارم. ایرا بین عبدالرحمن نگاه کنی محمد را نگاه که عبدالرحمن. نگاه که عبدالرحمن ایرا بین. نگاه کن نه ماهی رفته هوب. هوب. اونا صابیر فابین یک گلا داره. ما یا دوما دارم اکا کادا را kadar mı diyor اونا اوکن علی ای پشت علی سه چهار تاش میداد کو ای خاندارم میبری. پانچتا Yok ne makali? خورا وای. Ay, bekliyorlar. Akamda diyorum akamda oradan. من اتسه زدم. دبی نکرد نه چگاه دیزازو قبی تجی هل کن. دبی تم که. تو گشتم نگاه کردم akamda talpayı ças. وای بگیرین پود کنین مرا به طرف نباشه. خالوف کراچی سپانسری 1500 переходай انا 150 сомони нархش. خیلی نرمالیه. Enemy spotted. ای نمون Enemy spotted. Dao, ulmak dao. Yoşa paydma duro. Ekonomikte afrotun. Şahsiyeti bizi. Normal ne var? Tamam işte. Horus. اکا ما تماشا کن hop بی بی Emaran boyu çapaydı kadın. کوچ خیلی ما هیچ داری. نرمال نمیشه. تمام نرمالی باشه نرمالی باشه نرمالی. اوی خروش. ای ارخ گه الحمدلله. ای بلا خروش. ما هم دکتر سدور ممکن کلاخاری بریم ممکن کلاخاری دم باشه کلاخاری دا او نیست خو سالارا دا واسه سالارا میری. ممکن دا سالارا هم دوب کدگی باشه علی کی عبدالرحمن اما خیلی چی کسی تیک توک داره مرا پود کنه. Akalma sonra oraya nak sazlar naya burum ay sar durum ki ay mı freeze oldu işte. O zaman beze bay. نه سخت خوده خالی پیلوتونو چقدر کرد ده خبره نه خبره بزه میشه ای بی با ای بی باگ میشه با فکر مامی. ها بده هالو بچه ایرا بین شلمو را بین. هالو بچه ما این ستاش خطی میشناسم میزنمش. یا هالو مطمئن در سالارا چقدر داره اگه این خطی داد
با خدا که خالی 4 کس استغفرالله 3 کس کردم که دیگه هر سشم پیچوندم دست پاکا کچیک خالو گاوی دینا آی بازی پارتوف دمسکوی ها چند سم ده باده 50 سم نه 40 سم استغفرالله ده باده 40 سم سلام علیکم السلام از می پارتام ساید جفر دوای پارتو نجده دورم پارتو ساید جفر او کجان چه صورته کو طب اینه کای صورت گرفته حیوان دلیت که ساقه گوش که دلیت که خیلی صورت رو سپاریت نکنه سیا ساید جفر پارت سما ساید جفر سما پارت میریم دو باده اوف سه اومد ساید جفر عدی تته عبدالرحمن دو باده بلا 50 سو میگفتم значит 50 سو می پارتوفته یا با نجیز اینجا 50 سو نگفتم اکه آماز حالا بای اکه آماز سردار لوچ سپانسری بخار ها میکروفون کشتگاه سردار لوچ سپانسری بخار یا 150 سو در در اینستاگرام 1500 подписчик переход метам то амҷа турнир мекунем гуфта подписчикота тикток да мегзаронӣ чӣ мегӯӣ я борака история инамиози нав кадаги ма чек кард ки инстаграмда самандарави чӣ кор мекунад самандар ту история кадаги тамоша карка қаробе ман рӯжа бирам спонсор мешавам куҷон ту дурустми гап нест холу ҳамаги 50 та спонсор мегирам бисёр намегирам ой нахондаи азизам кун ай тамоша ай бла пан дастримш накунӣ гашон карӣ ку дездай вай бла ҳамушера бефоида билам аёдам буромадам учиам چخیل مگه جوره های بیناموز آیدم رو آدم موزیک عبدالرحمن نگاه کده اگر به شوخی گفتگی باشه اگر مثلا او دختره که مثلا نمیگیری مثلا توی کدگی نیست تو باید دای سیتواسه تو باید جوره رو ویبرات کنی خوب بودگه نطوری اکاو نه اکی شوخی کرد بلا اوجاش زبش کشتون کی بلا نوجاش ака ирам даярус переход метия о ма даярус переход мету ранги дигара я ҳафтаям ҳона мекаша мекунам ака натурим переходи киноги бада холо мега ака иша мега ярус переход мети мега родной допустим ма 140 000 подписчик дар YouTube гап мезана 22 000 подписчик дар Telegram гап мезана 80 000 уҷа 80 000 дар Instagram гап мезана ма хидмне дар пушти модам дору одамам гап мезана 2 миллион дига дар TikTok дорум 2 миллион дига дар TikTok гап мезана ва уҷа ховот мебара
2 milyon kuru dinlerken şavara. насиб кана у тиктока насиб кана сел мондагием бачаҳо бояд ман 5 миллион подписчик бояд бикунам баъди 5 миллион подписчик каданам уҷа дар у тикток дағши видеороликҳои тоҷикира дар у кадан мегирам то у чена инаи тиктока 1 миллион мекунам ин 1 миллион шавад насиб кана то у чена е алло номи то чия Eşmat toşma. Vay. ده سال یه دایه نصیب نه او 5 میلیون نصیب کنه یا سال 2 سال نصیب کنه 5 میلیون میکنه نصیب کنه یا سالی بعد 2 سال 5 میلیون میشه نصیب کنه ایلی 10 میلیون کنم عبدالرحمن Ya. تیکتوکا Kan 5 milyon şagır bugu bol ne şava. مرا دلو بگیرین که جعفر کجا شد؟ دوباره کامنت خرید صغره گم شد دادهانی Sistem avlacı подать активно такое время заблокируй его сервер. Обычно раз нет, снова возможно играть как обычно, если у тебя Hayır Akbar Uspetка. От командора. пачха успеет когда он партовтум драмат прикинь как будто он шо бара я намуд медроя как будто да пеши подписчика хели хадам да хадам подозрительно мехалтым да фамилии ганда тесфот мекуна эй куда бада комната партаги Все равно я мас стрим даем нас на баде стрим тугры мекунам بیا بریم آقا کلاخری بلا با بچه سعید جعفر نیست چرا رفتن خیلی فیسو کلا ای نیفتد جوشی داریمک نه اوزه همجا دچت نایسونده است بود اینا سعید جعفر الو سعید جعفر айдит нишон намета саид ҷафар айдит нишон намета сосос бинавис ма тражда дорум родной саид ҷафар ма тражда дорум дубада сум партофтага саид ҷафар ма да дурҷа парто бла дурҷа парто мегум бози ҳама пурнашава بیا اکا نمره دوشنبه سیم هم پرتوش ما در اکام سون پرتوش tam tersi durumu. Ne boynum ettim siz bu. سعید جعفر ما دا دورجا پارتو نیکی چیه سعید جعفر سعید جعفر ما دا دورجا پارتو ازبا گفته استاین ایچی نه نگاه نکو اهمیت نته استیم دا چلاشتگا میشوا ما دا دورجا پارتو سعید جعفر سعید جعفر ما دا دورجا پارتو سعید جعفر نیکی چیه؟ سعید جعفر نیکی چیه؟ اکا کریموف او را بیم که یک از نامش سعید جعفر مونده آمده اکا نیکیم کریموف ایداف کده بده بره میگه ساغره گاونده امنیه نه اکا ما سعید جعفر را نشناسم
Саидҷафар дурҷа партофтӣ? Не, ты Саидҷафари настоящую дигар. Бля, у никша, у айдиша наисондасти, айдиша нишон намета. Чата бисёр гав задести. Саидҷафар дурҷа парто. Саидҷафар айдиша нишон надодестаз. Kada Telegram'la Partof'ta gaydişa. Не, Саидҷафар телеграмда навис. Ва, 800 талак шид. Брат, ты таҷик? Да, брат, я таҷик. Ebe, ma чун стрим Брат, ты сар таҷик. кунарам. Sen қазақсың ба, бауырым? Қалайсың, жығсың ба? Қазақша білем, бауырым. Лайк басып тіркеліп кетші. Чӣ гуфти ака? Марам гу. Мега ты тоҷикӣ? Мега ман гуфтам ҳо, гуфтам ман қозиқира медонам. Мада лайк бизан пайчаса када бура гуфтам. Марам стрим сартум чун. Evet بیا О, Online yaka almaz akı merhaba. Neyse ama oxiroy aká almaz oxiroy стрим шай. Оз ҳеҷ кайфи нест. все бачаҳо чатак шодам давша чахчах кунен. Кадомат лайк мондаги нести? Хай будурен лайка бизанем. Бачаҳо 200 дона лайки дига мондаги. 1000 та лайка чӣ кунем боз зур мешава. Ай братишка мега. Бихай ховуд. Оз нарам бо дандонота бишканам. Блас. Ҳам хело дамода ман хайрон мешам да дебада менависа на айдиша нависонда метона. У на Каримов. Бес ҳаму Каримов мега бес. Сагра я сайт хати бинавис охи за калибали жест. Я ду аккаунт хати медура менависа Саидҷафар. Биё, бидро бозӣ. Биё дебада бирем. Холо парто чилсин парто мерем. Хай ховуд. Оз нарам бо дандонота бишканам. Каримов биё бидро. Каримов. Онлайн бидрои Каримов. Оз мепартам там холо парто насикна бад амрата биги дебада смела. Гушотон меҷумба. Каримов ки Саидҷафар будро ка тесиз бозӣ будроз. Ки Собиров. Собир пекаку? Бата даҳани. Барои модам зада натонсеста будӣ. Ki ay hamı da kil bisoma durmaka. Эне. Ba xudo budro bi. Қасам нахӯрда ҳар як гаптон чӣ қасам мехӯре? Ка бовар намекунем мада. Ты хломе ки ба ба телефон систем ба фикрам систем. Лекки ба бардаш хай нормально музик. Tu tasio kadi ba telefon ya buratas. Oh, fine. Sagera magaftora yok kalay. Bilmem ki بمیرم کو مگه همه بیرم بلم بگم بزنم بوم بگم بلم خودم خوردگی باید اگر نخورم وقتی با مگه ما را بری دیکو و الان 48 نفره رفتم درو خونه یک کس خاص گرفتم با مگه زدم Kalmaz baxdı Selma yapacaq darka. Ay mam darka doxi zayba. Oxi me partoya duruzda dob kadım online nameşavona şo baray rabin. Jda dorum. Biz me partoya çen desar sesar tunğam metam. از پلانشه چه گفته سوه Zarandik şakofte sta bugu.
Ne akı sun partuta gel kış zatmeki diğer lojiş nesta. Holy komatay çilaştaga bozi kadar vuramadı değil. Oo bu ma tövbe şiddet. Ay bля, bu da rahat oldu. Nesta Karimov ona şo bara. Saiz Jafar kay onlan şidi karoçi aloqa bro. Bla tenevoy boşa olay vay. Ayu Brayder Azim Yusufca Sardor Şah Ehsan Alican Legenda Gamer Arap Azim Şey Xolov Farod ki Dadurjat ki Xolov Dadurjat mane se Xolov Farod ki ne ki dora Xolov ya Chilson parta qatita birem navaşa ta o dramadan şey Evet دیگه کاسا درجه دوب کدی اینه دکنیو Aka ama da chat ne da telegram gavza katiş. بجه کارو بینجه ده باید کریم دیگه بس ای بخد من دیگه کاسا دوب کده گیم دال بایو بجه بین باید ده کریم دیگه دوسیه ده کریم فای پریکی Tocar cada bozi. الو ای بچه میکروفون ده گران که کریموف میکروفون ده گران که Karimov. Akasım da Alifay da duşamışsın daşta işte Frida namışa paga formatozı bireyim. Çi meşa xolov da çi me partoyi. Da çi me gona şo bara. Va Telegram da me navisi. VP metim da VP me partoyi. Karimov mikrofon da giron ka. Karimov. Aka gamer ana gibi. Sabir fabrika. Ne bes ya kama ira ki aka gamer. Время сума да кадом время партовтаги куб нависма время сума нигоҳ мекунам агар ту рост гуфтеста боши ҳамо карем мехи барои ки дута карем фадурҷа доб кадам время сум да кадом время партаги Efendisine partosus mu boz mekanı? Ana. навоз ва время сум партагиша гавзана ака геймера нака гейм всё короче собир бро ман дига каса бигирам собиров бро Ay Abdurrahman Ceda Talişni bro. Bro koca. Yakın. Lan oynayalım kardeş boş ha. Yake boyutayım bizi var. Araba bir gireyim. Холо бади мерем. Ти пеши собирфта онлайн без возмерем. Бачо время сум партагито набугейн. Бачо анах шимоен. Каримов. Кадом время сум партовте? Гап занен бачо тесиз гап занен. Время сум партовтагита бугу. Каримов. Alo.
Не, бачо, ё нест, ҳай. Не, бачо, ё нест, ҳай. Now. Now to report of все. Now to ренайсондак. Не, ка бовар кардам. Хишона. Акбар шарманда накунӣ аку. Агар шарманда кардӣ, пад дига намекунӣ. Хорош. Падиё мерем. Ҳо, чи фол онлайн бес одамта файрот ку. Пеш Абдураҳмон да бес. Абдураҳмон да эфири фол падида доку. Хорош. Геймер да стримай. Акбар микрофон та бикушай то безе ба. Шо озай ма худам да меоям да. Ваҳ, модарам. Камта безадам. Ака озод безеб омадест. Чӣ хел? Озои ма чотка ку. Хорош. Ака да Тористон тобек стрим снайпер кия? Тобек снайпер. Али мегу. Тобек стрим снайпер Винкас. Барои чӣ Винкас? Барое ки ман дар любой ҷо бошам якам шуда ҳамо ёфта меояд. Любой ҷо буфурам якам ҳамо одам меёбад. Любой время дух мекуна пеши ман да омаданда. Дигар ягонташ дух намекуна. Сразу намеовада, баъди стрим меояд. Вале камтарак мегзара ба пайда мешавад. Бекуш овозои мара, овозам безеб шудасти Абдураҳмон Акбар. Бекуш овозо табукай. Dani. Vai, mam, jest gdzie.
як ман дагим. бача биги ҳамура. Дада шумо чӣ ёфтида даге? Kanda beze zaten. Ne uş? Ura ma orada xıdım forame dodum. Ne omad mezat. نه او شغلگه چیز شغلگه با چیت بازی میکنه شغلگه با چیت بازی میکنه Хорош. Манчи, ты стрим снайпер не сику Абдурамон. Ты блогери. Стрим снайпер хати блогер фардора. Ага, час биди. Хорош. Акбар. Ой-ой-ой-ой, хорош. Васта будем. А бача, кунда сухтеста Абдурахман. А бала одинем васта стрим снайпер. Абдурахман холфа дурзе добку. А бача, чё там? Бля. Vay bela. Çil simi diga? Si parto. Oh, parto. Şmo vremera no duruş ne navisi? Sada parto na komutanı mı sezon? Çıkar set. Akama set xidmat temada. Set xidmat. O sera niye katka akbar çider kora özü badi adam. Adam aliş meşe. Oh. Setoy mara pişide mas seta maliş mekine. Aflotun. Aflotun. Aha. Nafahmidim. Zurzadı. Ey, patlatısı mı? Şerafte.
revanş حالی که ما را اگر بزنی حاجی هر دد ما را یک کتکه میزنین بعدی وای revanş میشوه اگر زدن نتونین revanş نیسته خب در کامنتا بود چی بود نمیدونم اکا چلاشتگه سرطه از ردنه یک کم ترک سومم کرک نموخی اینا بچه ها اینا گازی من کامنتا زده استم مثال استریم باید ساعتی دیگه پردید میکنم برای شما انا استریم باید ساعت اینا 11 دا بکشم 11 دا نمیکشم نصیب کنه ساعت 12 ساعت 1 دا باید بکشم ساعت 2 دا میکشم اکا برای که یاسم دستم کار کرد استریم سارا ستای مرا پشیدن ترسیده استم ما دادانی این اصلا دلمی ستم کم ترک دو خیادم هم نگیری سر خب یا یه بار دیگه سون پارتفتن خیلی برم ستاش هم میبینم توقع میکنم اکبر اکبر ستا را میبینی بلا اول دایو خیال میکنی چیم خیلی بشه آدم سامدل ها اون دادن همین هم زفت نکنی دوای بکش آوازم ها بزر میشه دوای ما خود نکشتم دوای اکبر دو باید میگیری دوای اوی خروش یتا دیگه چوت که بزن اش نگاه کن و یتا دیگه اوی یتا دیگه او و دکتا زدستان دربایی خطیمه زده با زور باشه چی با مندرش میخوالتا بوزیکو آباچو من پیش مندرش خطی بازی میکردم حاجی نه اما چی تکو بفالتا کم ترک مندرش میشم تا زدم میتونی امیره زدم میتونی دوای بزن دوای اکبر یک با یک خور افته یا تا خیچوت اینو خیلی با قگی برای پد بیشکو دوای اکبر میتونی چکه دکه افلوتون آدمی بزرگم من اوی یک تای دیگه وای دادانی چه زدی اکبر نی خوبی سیبی خیچوتی بر رحمانا زدی لیکن تکشی شنکیت ریاکس بس هم ریاکس را میمانی دیگه بندگی زدگی وقت میمانی حالا او چیتا کار نمیکنه تا چه خیلی بازی میکنیم وو دادانی خور رفته زدی ها گپت ندارم درباوی خطی میزده لی دیگل خطی میزده باز زوری باد میشی اکم از اکبر چیزی داره نه ردنایا چیت کار نمیکنه بچه ها وزیرست چی دا ابنوله نه اینه بچو هر سه یه جدا زدم چیت کار نمیکنه بچو دو سه روز چیت کار نمیکنه آید ابنوی چی دیگه چیتا کار نمیکنه نمی روز وابشه چیت کار نمیکنه
Ой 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 хорош. Так вернулся кожан. Что там этим бором кожан? Давай Акбар. Я хочу ты михали бохоги. Акбар هیچ وقت اگر خشو زدنی باشه نگاه که هیچ وقت پیش سنا نبرو. آیوت نبرو. نه نگاه که از تا یا تا فینت نجات بتم نگاه که جبیا. نگاه که یا تا فینت ما یاد بتم نگاه که استنکا موندگی. اجداد که ایستو کم تر اجداد که وای خودش میدوا طرفت ایلی میپره سراز میزنه. اجداد ой хорош. گیره داره خشکن اکای افلوتون حالا بای آدم بزرگ بگو اوی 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 خروش یک تای دیگه اکبر یک تای دیگه هپ اوی فوت دهانی گپ ندارم پدید نکدی خروش خروش Playoffs på part of the not part of the نگاه نکن part of the سه تمام شما داشت روانش هم پاتینود نکده کما بیا برای 3 بار پدر رفتم 20 مشکل نریم 25 پارت مایلاج بعدی کات که خویا آدم دیگه قطعی بره کاتیان بیا بریم آخه نه از یک از دیگه هم خریدگی قطعی وام بزنم با قطعی شما اینا که انتقام تمام پارت بمانه اجداد کنه نبول مونی نباشه میشوا برو عرض ای یا تا برو یک بگ داری یا تو بده دو بعد کار کی برو اکبر اکبر کریم فرد برو یا تا برو یا تا برو کریم برو اصلا اکبر تام برو من گیم رو دوم میکنم بلا ایدی خلف نیسته کمادا عبدالرحمن بیا بدرو عبدالرحمن خلف دوب که عبدالرحمن خلف دوب که خلفه آمجا دچه چه برای ایدیش نایستونده ما گفتم دروجا دوب که گفتم کو بیا خلف دروجا دوب که تست که دروجا دوب که تو استریم تماشا داشتی یا نه؟ استریم تماشا نداری؟ آخیش تماشا کردم که خلف آدمت آنلاین نه خلف خلف Затем он засор. Мать заметила, что внутри золотой коробки нечто. Открыв его и нашли целый. خلف خلف دوب که خلف بابا اما چکا داری؟ چی؟ سون کار کرده استم دو بعد که بازی کرده استم در اکانت خلف یه آدم دیگه درآمد فهمی دوستی هم میخوام بازی های ترال بینم و گم میزنم
همش اچلاشته همش بچه ها امروز نصیب کنه استریم با یه ساعتی دیگه پردید میکنم. برش میگه که پولای کرا میگیرته باشه. حالا ما ترا آدم تا جمع که گفتم کو تیار بیس گفتم کو نبود نبی وقت میگه خودش گفت برورش با میگه نبود نبی سخی میگه عبدالرحمن من میره فهمیدم که همین خیرسک اداب میکنه خیرسک اداب کردم میگه اکا بروریش هم میگه کیایی همین ام بی جی با پیکا بود دوبش کردی؟ نه تلفن دیگه کسی در اکانتش ام بی جی با پیکا باشه ما را پریک واپشه نمیده لا ای چسبیده است های işte hoca başlıyor soft değil ondan Softa kor نمیکنه از راسته hoca bolo isten kaydayım ne Canka kaçma anladın internet ما حرام بشنم اینترنت ها تا نمیه چسبا کجا یک بگ میخره ایده باید ایرا بین دویدن بین اونه شو برم اونا یه تایدگش دوزا نمونده استن چی کاره شما ده حیات بزن شکر یک شکایت var yani Roma چیکار کنه استایی دو بکنم Broma ne burayım برو چطورشان کار نکرده است از زیبا شدیم دوب که کجا دوب کنم کی باشه ای؟ یومار
بلا خیرسک یا مایو. خیرسک چی با در کامنتاری دم بنویسی؟ اینترنت سوس شید نشید و خب بچه بنویس. Перезатика домака. Кор накаде са отвало. Ози да комната дам найсунда намешава? Не, я нашид нависа, ага наменависа. Перезатика дам. Чо рафте? Тайёрен интернетон соза вақтдо анамиш интернетон гарени кор намекуна шуморо. Ayman set hamle. Вали пинг мешава. İyi Free Fire am. سو کی اکبر آنلاین بسازی بعدی بعد دوریم اکبر. با اینم خیلی یک ساعت وقت گذاشت بینم خیلی نغمه بازی و اشتب خیلی فریستایل ما ای ساعت تا بگر کار کنم در دستم که خواستم کار نمیکنم. Bir dakika işte sen kod da dersin. Maratte. Abdurrahman Marat. Kada bizden hemen beğenmişim. Ay zaten bezdoş dagim bu. Хорош, خیرسک کم ترساز بازی میکنه. عبدالرحمن بازی کن. نیک تعلیش که با پشت پارتا برا نخوزادش که راست میگه شما پارتا مرام خوش کنین کامنتا چند پولا یک بیگ 50 سم اگه دستم چکی رد نی اکن پس تیانی نه وای برای تردوای در گوار کار درم رو ساغره bu nasıl da sos kadi. Allah'ım nasıl kuma sos kaya ama FPS mama mi sos kuna baka. İyi tamam. Valo da ultima kimyasal siyasal bir saat FPS ister. Ma bir ساغره آخر بایون پیزاد همه خط درابای خطی زادم درابای خطی بزانم میگم نرسید وای دو تلینگ تای هوا من ایرا یون پیم اگا میپارتم نیک میپارتم صابر جان kamera çözme yok. Tabii girin şunlar aniyet çıkıyor. برای همه بود. برو. من همراه میگم یا کیفی بازی هم یکی با دربایک زده خیچود میزنه هم یک کیفی اد کسب زنیمش daha mecbur bilemem ben barabte bakdım mesela ben sizden emas nasıl
استریم سال انا متخ وای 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 خیسک جان خروش او سر به دل دوام گردن tamam cebez ben veririm harıska mezanım yok ya ben yemiş bir şey amca beze bachcha oy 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 blin чего хато не хатоги кардам хатоги кардам Абдурахмон давай бутав стрима Стена намонду. чашки Biz olmadı double. Double'a yaşık işte. ay pula خروش Abi personaj ganda haram. Ne kafa kut hasta tabi banda kum mezana klub ne kaldı. hay fukundur ama deli Bula çito abnavi şide boş eline. bak bu çıkı çama girdiğinde başkan huraftaysa vera umayım kaldığına başkan huraftamayacağım ay hey tamam ya Allah seni bitirdim lan vav vav Yine ma mezanım Emrani oku. Vamo darım. Va! Нереальный хэдшот шит бачо. Нереальный хэдшот шит. Ebla işte. Хорош. Лабза твоя, там шкема факт есть. А кто финтой мара дахадам? До зада наметони. Кожа? Я втодum. Вах модарам, чё за хэдшот? Холо винами задагиём хэдштар аз хэдшот задагиём ку родной. Инами ҷоша биги монтажки парто да Инстаграмат просмотр зур мезанам. Тран сауз ya kan. Вот то hani хорош. حکومت اینو خیلی به عقل دویدن. ای بچه تو عبدالرحمن مردگی باشی گاو زنوخی یا دهان اکای алмаз мара зад бигӯ хачабир ранги далбай бу бузи дорум ма آخه تو کار باشی ای بیما گفتم و خراب آخه من هوشم در اون آمویای من قطعی زده استم من فکر کنم تو قطعی او زده استی یا دهان بگو اکای алмаз мара зад بگو اکای همی یون پیرا گیفتگه نمیدونم Азофи. Сразу наблюдение, бро. Ай, бе, ма бузи мекинем? Не. عبدالرحمن اما گفته که عبدالرحمن نگی گفته است اتم ترسا کجان
Aka mas oxida dubayak zaden ma. من خدم تا هر تا زده است بودم کجان همجا ای پشت نمی اومدی ترامه زدم بگم خود فهمه تر زدگی ما بریده منتاش که ویدیو روز چای زور میشه پرسموتروش هم زور میگیره برام خوش کنه گیلتون ده گیل پرش دیگه جان است Хорош! Давай, Акбар. Як бек. Ака як бек да агар бой тянша. Як бек да агар бой нати. Ма یعنی اخبارات نکرد نه. 50 ما پارت راد نه یک بک بازی کدام بگی. بوی می تیمی بری و نیسترس نه. давай Акбар. Я так хочу ты бобоги. Я так хочу ты момоги. Я хайбила давай. метони кожон давай. Хоп. Ой-ой-ой, я тайдига. Ой-ой. Ва, я тайдига. Сагран нормально на капида. Хочу драться иду Джонас Гарени камар. Значит, Акбар чистый бозы мекадай, да? Воу, хорош. Адамара хезонде ай хова бача. Бихай ховуд? Адамам хов мерава? Чиба хов мере? Блин, зона да! Акаяк 1/1 Мишава 3 миллиарда 239 миллионов 438 тысяч 416 Хорош. 200 рубль دیگه پارتو رادنوی ادوشی رامات برای دانات بریم یک بک چی 200 рубль دیگه پارتو مریم 500 рубль دا ефір ам خیر راست بس вже все рад نه تاش بازی نداره نزن نه تاش بازی نداره نزن دادم خیلی وقتی زون من وقتی بازیده نبرویم ای کتکا چه برویا نمیو هو اکبر نزن اکبر چی میگی اینه نشد اینه بچه به چخ کنیم این بچه را زدم یه تا استخوانش شکست فهمیدی سرش درد داره دوروش خودگی نبوده
ایشا خوش برد با فکرم اکا 18 پایان برین خوره اکا خیلی نفهمیدم مال رادنای من یک بوت اینای بچه طرف اینجا بیا اکبر بشی اکبر اینجا بشی کارچ اینای بچه از اینای طرف اومد فهمیدی دبی طرف من برو با من دیگه گرفتم ای پیشونش زدم دیدی با بیچاره از خواه ای خوش بود با فکرم نمیدونم یکی که خوش میکشته باشه کجان سوری خراب کنه چوتم کجا استغانه شکست ایشه کارو اوه پیدا شد اوه زنده شد اوه زنده شد اوزا بکش زنده شد اوی خروج زنده شد تی خراشی شد سو خروج زنده شد خیرته الماس میری خطی 100 تا یک بگ 50 سمپار تا میریم このマダラがお前を最強と呼んでやる Акачондигар Пунес так-то скидка на Мишадме 3 миллиарда 239 миллионов 438 тысяч 416. Гавнес, брат, гавнес, бил. Бади катка довод мекунам. Ай, да зона мурди. Ра, хуйна, не хуйна кор намекунам ба фикрам. ها اکبر؟ ها؟ نفهمیدم کلا خروف اکبر بازی که نمیدونم یه چه راندوم زد مرا آوازه مرا رفت آخی وقتی که دکست دایا جای بگریز یک با یک اومدن گیریم با یک قپیده یا تایت زدن بگی وقتی دکست دایا جای خیلی تو استفاده میکنی میرم رازنای 50 سمپارته میریم چرا نمیریم با مدارم گنده بزبسون زدستم حضرت لایک که میشه نمیدونم رادنه 100 دونه 100 دونه لایک دیگه مونده بچه 1000 تا لایک شدن در گپ تا ندارم 100 دونه دیگه مونده بچه یا دستگیری بچه وای خروش وای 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 سه خروش کسافچی لوشی چی با زده سافت براوردنش نمیدونم خلیل بدر آنلاین بس گفتم کو حالا باید دارم بیا 15 minute تمام کن
شو پاگا گام بزنه قبل اکا اخرام اکبی اخرام برو خیلی شما تا ازدواج سر شما ازدواج سر شرمنده کردیم فقط هر قطعی بازی میکنیم ساعتای 10 11 بازی میکنیم اکدام شما خوب اون وقتا خدا تا ما خوب خستی با بازی میکنیم خراشو یک بای خداگه فقط بازی میکنیم همین روز نمیشه اکا نه فقط بازی بیا میکنیم که داشت گیمر بگی اکا گیمر هم جدایی عبدالرحمن بلا میکروفونم کشتگی گال زده کریم کریم برو یتت برو اولا بای اما برو بیا رفتیم خیلی با یک ادباده بریم مرا بگیرم علی میریم کی کریم مال پارتا بونه بعد یک بک میریم خراشو عبدالرحمن یک بک بزنم بعد یک بک خیلی میریم چیزشی چی بچه خیلی من ترینیروف کده پارت افتم اکا سرم در کده نبلیسیا با پریگم تر ها میراقول акалмаз давленим баланд шид чӣ ба баъди ӯ хачатои безебзадагӣ хачатои бемаънӣ задам барои ҳамн давленат безашид ин кӯдако чанд сола намедонам я ҳаста я 11 солаам хел ой ҳамин дар кор набуд леки ён фақати як боти астағфирулло майли охи ман ботам охират ту красавчик ту лучши ён гапи зиёдӣ гуфтам вай фоида надорад сума нафартои ман як ба як бозӣ намекунам калла дарид наред бинин бо мерем то назанамат ман хона мерам юм пишапак хол ба қимати бад мешава бо 80 сум мешава чикор мекунед дар хидати ғазоб дода юмки боша юмки радмай ана ку бигрес я финте безе тониёд метам бачо бира нашид финто кор накард ваҳ мебарам лайқа безеб задам бачо инами аюб нигоҳ кун инами як ба як бозӣ кардагиёма аюб инами як ба як бозӣ кардагиёма ҷои хечо задагиёма монтаж карда канал парту комментарий мекунам репост мекунам радной ҳам видеоролика топ мерава радной ҳам чӣ намуди хечот буд аюб мара гӯш кардастин ҳами як ба як бозӣ кардагиёма хечотои бемаънӣ назадашон ку ҳамеро записки монтажҳои чотка ку радной дар канал парто репост мекунам комментарий мекунам агар монтаж агар ба дараҷа боша радной сафтр мекунам тамом
Просто میگی در کارتم سو رادنو این امیر زازی ما هیچ که چیت نداره که من نرسلابونی چیلی گنده بزید تو میزنی رابی خدا میگی Gamer ki bro gamer. Gamer ay polygon bro. Plus sayfa. Çok acı koca. Все задом bro madam. Badır. Jak bayak. Ne? Öz badıra vereyim. Hadi badam vereyim rafte. Stream sar dodi tu. O jet 20 minut çüz. Сейчас там az badi stream kıştanım stream tada переход нет. همونجا زدگی من ویدیو میکنم خودت بدانی یا تا دو تا زدگی تا ویدیو کپارد اینه اکل دیسیم در استریم مگهف خط شون تو دیوانه ای؟ فورا ایده زیاد نمیشه میترسم تو ترا نمیره بایی Ama ne olmadı sabunlamışım. Oلی اینو چیتران استای که کیف کنه پاگم ای سحری و ای خوب میخزم یه تیک توک دستری من سر میتونم پالنی با ریتینگ میزنم و علیکم سلام بخا الحمدلله سوز خده چه سوز خود سلامت به کارو بروزن مصدقو پیو Ay peli, kesana kaçım oldu. Bu sefer reaksiyon dadagi basa. Sağıra kolu. Ben burada fahmidim sağıra bir reaksiyon megiren. Magam kaç bolya tam şu kakama. Magam kadi. Ma, ey. Akı yo tuda yagon bota mezanda guşotta mecumba. Banomi alo takas streamoy madromadagi. Ya saat 50 saftır. Ey, befahmone banomi alo ezizak afşam megum defona ezizak ne? Hoje ma babulus tax bezdoru emisai ettim ve FPS bisiometa vakti lagar nakna aşkım yanamud me para kayıt ne xeli mezanım ba. Dروغ مگه بچه باور نکنید. این مثال lagar namek nakun ne lagar namek ne xeli me girim ne dan bi ne xeli ka mecik bayne xeli beş met be aksi fira be Ay mezana tra. Dadmış. ده هفتاد اینم خیلی با ای گم شم مکف قطع دزاجیم نکه یا تیتا بزنی یا تیتا بزن نزنی خود تا شرمنده نکنه آدم نه دو تیری آخیرش بود بازدم تمانا یکی بوتی چی تو مکف قطع دزاجیم دو تیری داری آخیر قطعی بود یه بوتی وقتی جاز علیش کده زنده ایسا اینا گویا خمه داون کاکا همون که خمه داون میده فکی میده نگری سرگیرا نگری ما چیله نه ما آخه ما میمونم دا میره زنده از میبره میگه که 5 سوان دارم پارتم بوده بده بره میگه
دیگه خدا Era naturia, raga, beato matematica. Io rappel دادن که بریم توی رومان کنه بتنده واه خروش چی بو Da muito. Guda kirich adresota parto. Adresoj mana megi? Acaba Karen mata şeri naray. Ay bir hap hava bitona meş. Oh دیدم. Ay piştim haf havas biton. Ya komentari monda da duh nakadi. چی بکنم فهمیدگی آدمی بلک ها؟ من ترک کم ترک نیریو تا ویران کنم اگون تیرش رسوندم اگون تیری ما رسیدم بدیو که اگون تیرش رسوندم دیگه من زدگیم برای همون ای بی اشکا بیا کم همون شد ساترا باترا زد بوتی فهمیدی والا خیلی بحثا شدیدم اینم اینا 4 تا کیل کدگه 4 تا کیلش هم ترا زدگه چی؟ 4 تا کیل کدگه 4 تاشم ترا زدگه وای چی؟ وا؟ دو گل مامردم ای ای خروشیش هم زدنی بودم سپید نکردم این از بوم میزند این دفعه به دقیقا نمیدام باروش هم اصلا خیلی اکتیو تایپا نمیدام از الله بوزی شدی ای والله بوزی ببی ای ساقیر اما اتاق خیلی 500 روبل رادنه یک بگ 500 روبل 500 روبل یک بگ شوتی ما آدمی خوبه باورم که ما آدمی خوبم اگر آدم خوب رنگ خوب باشه همین در کار نیست ای خروش خاریب میزنه باید خروش گفته است پریکی باید خروش گفته است او خود چو کده با یک بوتی او زنی ترا میزنه نمیتونم استیلی بازی ما علیش نخواد خطا با همی گودک برابر کنی عبدالرحمن ای مگ هفت دورمه سه دازان بکش رادنوی دازان بکش عبدالرحمن دازان بکش بکشا هیچ وقت کمان گاو نزن فهمیدی ترا زد تو آخه اکر نزد آخه زد ترا تمام زد ترا رادنوی نگاه که وقتی که جنگ در آمده ای 2 نفر باید یک از زنده بمانه تو مردی باید ترا زدگی سومه فرقش چی زد ترا زد ترا نه من دیدم ترا زد من مرم زد اگر ایو بزنه کن میدونی ای 3 تا کامنتا یا تمانتاش بکنن ایلی 3 تا کامنتا را 10 بار مانتاش بکنن چند سکنده دیگه هسته چند سکنده هسته میشه بشکن آخی ای والو محکمون کدا ما یا بار دیگه زاد عبدالرحمن تو را نخود تا هم خبود باشی
Nomi Allah cap yok. Böyle Abdurrahman nakhod tam khabuti. Ах, то sen сам твои не мои бабаны sen doğrusu tam şu kadar. Ma yataş. Naras aka. Naras kime bak şimdi. Akama nazar. Kime bak. Ay. Hey! Maç kengi yapar. Nomi Allah. Ah bola bir. Agar hamu Trabzon'a Abdurrahman makhma da zona mekşim pabe darametam. Mabla. Agar hamu Trabzon'a makhma da zona mekştim. Lan internet yaptığımız desek kanka. Agar Dakar'dan dışarıda bulunamış abi ne paga naviz paga bozmekine paga. Chansım soft. Sagram o soft nadore. Çit be çit bozikne o çito korna mekine biraz. Gelme. Allah'ın Hami nomi komata ne ki kudak nemi da peşmiş ko mişkay şlokay şapalokay. Yagon korkaman toni. Yagon korkaman toni gelir. Yagon korkada nametene Abdurrahman'ı padar iyo prokurora tamira medani. Padar çıkaraya Karimov. O samandar asalima dromadi. Su düşmekine, su düşmekine. Bada dani padar iyo sudev ne bude bacho tak что bagirese. Mane Karimov da vaqtan ehtiyat kne ramad baro gozi. Gamer alam şodaki qali. Gamer azab dode. Megam ay azab dode megam. Gamer azab dode. Gamer. Hey. Dasmashine fikron ki. Azab. Azab Ya beçara Abdurrahman tra azab nakhod ami kudakot da azab tiya. Azaba Dare azab kerezona khurdi. Kerezona azab dode. Male Karimov davay bacho ramad baro basi. Ay davay. Kojon tamosho doromada gap nadorom. Чи комнатач лаштага мерам радмай давай хтай тётка. Тенҷи буд? Абдурахман биё рафтем. Бачаҳо рафтем комнатач лаштага бозӣ кунем. Чӣ гапа эй? O'lmak aybozi biromadی؟ o'lmak biromadi aybozi. Alo. Kojon? Yaka almaz. چی میگی بابا؟ خب تو یک کانتنت کنی خیلی نمی استریم دارم مثلا یک بگ زدگی اما پای مانتاژ که پارت در کانال زور پراسپونتر میگیره. بچه ما مانتاژ کنیم میلیون هم میگذره. خیلی من پایت پیشکات میخیزه. و تو خیلی مانتاژ میکنی و ویدیو رو دیگه پراسپونتر نمیگیره. ما پیشکام جد دبایک بلی دبایک. خیلی برادر. این گیمر باروم داوید 2 تریلیون پی زدم راو. تو همون یون پی خطی بازی کردی چود گرفتگا به یون پی بازی میکردی واقعا شد نمیگرفتی. ای عبدالرحمن سمندر در افیرته؟ سمندر در افیری؟ الو کوب نویس؟ نویس؟ چو گدای؟ سمندر در افیرته؟ Özbek koyacağım. Samandar amca, Samandar. Bak fikrim Broma. Kalmaz. Broma. Nika kime parti akayın adı olmaz. Çira? Paul Nika sakma. Nika görün. Paga ver ismi. Ey mesajı ne? Turiye, ajdaha ahmiyanat Turiye. Ve aleyküm selam aziz. Nakhod Abdurrahman Arusha vibrat kna o trane. Ki Samandar. Edit ya ka historia ra. Beze baye nakhod
нахо ҷура истодагӣ ҷода аруса боло бимонае. Aka olmaz. О. Samandara просто oynabdagиш mırgay. Чӣ? Mana Almaz. Рафтам мерем чилаштага мерем. Aka almaz. О. Samandara oynabdagиш mırgay просто. Не, ӯ самандар агар ягон аруси дастойне биёва ку. Не нормальни арус агар пайдо шавада да ҳаёташ. Я биқапа. ӯ она шо бара вес ҷуроша задагия то акав додари сар кадаги. Aruz ya şekali şekine saman. Не, вай Абдурамон оли алиш кадам мегира ку? Абдурамон. Yine bir şey tamam. Абдурамон. Абдурамон. ҳоли и соҳибишта нағалтида. ҳоли соҳибишта биғалта ба мебинӣ. ҳоли соҳибишта меғалта. рафтем паросетаф. бачаҳо паросетаф ҳозир кира доб мекунам, абуша доб мекунам тамом. все бачаҳо паросетаф дуроин. бачаҳо паросетаф дуроин. хай будара карим бозӣ кунем. на партоен запрос илтимос. ҳамин комната медроен я 10 та одам доб мекунена ба фикрам. амис качат кадаги неси надро. Привет, привет, всем привет, ребят. Эмяк чи такая? Бачо чит кор намекна. Паросета хаф. Ду се рӯз чито кор намекна. Амис стрим та пурс ягон ка читора обновить чита ё не? Не, мисол просто фаҳмидан дар кораки. Чита? Ай, сад фаразе не О. Ne çitona kardeşler. хай таму ҷамъи оила читерода қушидаги ку медонӣ. давай давай. чӣ мегӣ? Abdurrahman var yok ki Arus'u. Kim вообще-то Arus'u? Ne Özbek. Bugün ki hayır o naşnosun adını. Bu nikçe çün içine ya. Elgan evze içine ise. Ana akan havadır mı? Çıga pemeş ağzı. Bak gel bal kamet niye kal? Zajim naka! Vay, na badrabavik zada zud. Sagara kiyon karimi faya? Ki bardor Xolov yagonca bura gamer yagonca bardor. O sagara karimi faya. Aka чива нашидеста? Чи нашидеста? Соф ки мехара. Aka чива нашидеста? Чи нашидеста?
Привет, всем привет, ребят, комната ID. Aka, aka gel ben biri bu. Kudu topayı. Abdurrahman bro, ягонҷа сервисga пуршидеста. Ягонҷа баҷаша сервисga пуршава. Сагра Холов як бота че у бозӣ карда наметавонам. Ко? Ята кил ма, ята кил. Бес мора бардора ба задан биги Абдуррахмон. Чан ака чӣ хеле мезари задан биги. Давай. Собир без пикап қин даята да. Ne aka? Quando subiram? Oha, subiram falan. Ба телефонам соз боз мекунӣ? O bak, dohan bak, dohan bak. Sagra paşa hirat tabii ki soğuk. Абдуррахмон? Чӣ не малиш хати не безум не ку? Ҳама я пека гирифта стрим намекунанд. Peka girifte Steam namekından. Böyle bu ama iPad. Bu akay ki bu ya gapiliga o har ya kasay ya xildan ama şurada. Аку дар Тоҷикистон хай бозингари сахтам бояд бина чӣ суд кана охӣ. Ами ama bas nestin? Не, ту пекашники. Bayağı iPad yıkaması. Oğuz'u bezirbat. Ne Oğuz'u hemen işte Oğuz'u bile kadın ve mikrofon hikaye. Tabrat bir mikrofon da kadın ve hasti. Oğuz'u bezirbat. Çırık olur. Bak Oğuz tabii. ва хафозат. Ve aleyküm selam normal şerif aleyküm. Сағирам мирақул. What? Вот додони. Бесен кума меткамон куҷода? O muhtaç legan Oğuz'u. Oğuz'u ve yok kandan. Mara bardore. Мана мурдам, ман мурдам. Давай собр худ. ما بلا به عقلی رسمی دایمیو پیشما ما دوانایم Aynen. ва дельфин. ва кит. hani о ҳавора нигоҳ ку. o durum hani da yuşa ҳавора нигоҳ ку да ҳаво рафтеста. чашмои ту караи на акулара китабина рафтеста. град 350-ра нигоҳ ку. град 350-ра нигоҳ ку. Dama nişona meta. град 350 да. Да ҳаво. 350 anigo durmalı nişon. Коз бе. Куй тараф нигоҳ ку. И тараф. 350. O 350 gufti. Охо у болои крыша бро. А не уже успед накарди. Вай уже дромад рафт. Beş ne trajedi? ҳамра бугу. бачаҳо лайк бзанед, бачаҳо 50 нафар дига лайк, бачаҳо бзанед, амира 1000 ташкинем. Da cezi baş. Bachek da streamen YouTube budrena mis da stream aka almaz ya dona like. Abratski. 1000 ташкинем. Vay bula хорош так мазайрат научима. 1000 like шава. Yüzü de zayrat buna ki ne olmuş buna. Aynen. Özbe ana uşnikna zayrat bunun. Abdurrahman. Urza dimara turi bitti. Абдуррахмон чӣ вақте шав барвақт хона мери? Aka almaz hamam ayli.
دایون که گلوشک میزنی اینی بیره اکا درم رو تو حیوانی بانه بی آلو بوار من ay usulü Türkçe خرید کجا؟ Abi sarı yoldan beşini şeytan megar ucu. Ne kitim mekin ne? Kolu firabi. Kolu firabi. Las internet من چسب اینترنت سر بیا وای اسپد نکردم خروش اسپد نکردم درآمدم آمدم ساغره گره اسپد نکردم صابر برا خروش کریموف اینمی ویزو چیه اوجه ویزو چیه رابین در یک کامنت ها سه بار زد کنکرت ویزو چیه میزنیم تو کتابین برا بردار مرا صابروف همه بینی که میمریم صابر در دورین همه کیت کدام پیغمبر زنده کدگه Vay. ها Özlem be. Vallahi lan sen daha mı olmadı sen atın sistem tabağı. Ya minus. Ay ya minus. Du minus. Va Allah. عبدالرحمن او در دورین کیت کدام پیغمبر زنده کدگه Yunus. با فکرم یونس بود O Yunus. و наушниковый من چی به زهره نگرفتیست؟ Özbe dakhrom zanım. شما گپ زدستین لیکن خطان دا اوورنی نیستی میدونین همیره ریم سوز دارم چکو دارم شو باکیم کی جای من دا سوال دو دیستا خیلی خوش تداجد ما کیه کی بود Hazret Yunus. عنیق دختان باوری داره O ben dakhdım. Hülhülüyak bon boğarı doğru. بفیلمش اینترنت استیس و مسترین و کف پول خود بود بیس ولی چی با هم خیلی میکنم مکازین بریم بچه ها فخجانی میتم رنگی خودت چی گفت سر بچه ها یوتیوب دا افیر رفته استه بچه ها افیر چسبید چی میگه نامه افیر ما امروز در توپ های میدونین همیره میزن گوش خبره پیشم میزن شده تو پاکا شاید در یوتیوب ترکمیده سپارت تگه افیر ما را با مالو با استریم ترکا داری کمی درسه میبینم برا کی میزنم مدو قودان خوب نیست ما بشوخی همارا داوید یکشون آلا نه ما قودان خوب نیست میزنم ای برا تمام اونشا ای اپشتی ما موهیه ای میزنم برا بلین ای خفوزات برداره مرا همین یوتیوب ما چسبید و چت نجوم بیده است Hatta gittim mecanım.
و الله 10 کیل داشت. خال مغازین برا. حالا میرم. مغازین اکتیو بوده. خود فرام جا برم برم فقط کل کن اکی. بچه ها بدرویم 50 کس لایک بزنین 1000 تا شوا. اکتیو بودم اومد. بچه ها بدرویم 50 کس لایک بزنین 1000 تا شوا. Kite sagirayını meşleni. Kite. ما زون رفتم. Ebolo. جونی مرا پر کنین بچه جونی مرا پر کنین جونی مرا پر کنین جونی مرا پر کنین. Ba çi perkne. Na doğru malsani. بعد دارم اکر ماست بمرم فقط دارم. بلا ای رابین بود دامی دنده می راه نخیلی پی چی آمده که باز زده است کل بار بلا سرگره ندارم اکنه بار داره اون خیلی روبرت هست کو ایس زونات جونا خورده است ایس روبرت فرانده است آزو بابی Robot çi میخرا. انا یه روبرت هست که در زمین میمونیم اجای تو میپرونه شلم خچوت هم باشه خیلی دشکمت میذارم تیروش میگذاره کو ایس زونا جونا خورده است با اون روبرت باشه با اون روبرت هم پرانده است آی همین چوتا من همیروز چوتا ایشا میوه میزنه اوشا میوه میزنه وپشه من وقت خوی دیگه از فردم اکنه نه برداشتن دخواه بازی کنه بازی کنه بچه او بچه کدامت اگر با چلاشتگه زدنی باشی افیری گیمر دروین گیمر دا افیرای آنا عبدالرحمن با پگه یک گاب میزنه من قدیده چوتا چخ چخ کنم Gab nicht. اکش که لایک نمونده 1000 تا ناشید Çanta تا شیدکا. 40 نفر دیگه مونده گیای بچه ها دونه یکم ترکیب شد. بچه ها بدروین 40 نفر لایک مونده 1000 تا لایک شوا بچه ها پا براتسکی Aleyküm salam. Abuş. Aleyküm salam. بچه ها بدروین 40 نفر لایک مونده 1000 تا لایک شوا بچه ها پا براتسکی Valla emülat من شاو سوز میکنم همه ما کجا تو درستی میشه سوز برای چرا از حد نه که اون آیده کن نبینیم او 40 تا لایک شوا خچه عبدالرحمن چی وقت چی نیکی فیفه شیف گیمر ده دستی که انا مرا بلاد یوکان دا اوی خروش اودینا دامین اینستاگرام همرا لاویس یگان سنبوتش حالش میکنه میگیری تمام بخی در دست یاد بینه فیفه شیف گیمر دست کدام حل نمیدونم دیگه نتیجه کروچی Gamer Netflix'in. Aynen ha. یه بیاکت کینگ یه بانو میالو 30 تا دیگه بچه ها بزنه لایک ها 20 تا دیگه لایک و هم او چای دروغه اکا در اینستاگرام فیفه شیف گید دادستی که چیه؟ سال 2014 تشکر کرد 2014 بیشتر شدار پرستگیه آنلاین ای پگه در اینستاگرام ای کیش 11 دلار پشت 800 900 روبل میشیده یا
یک ماه 5 تا همین خواهی بعدش با اون خواهی اما یه بار یه ماه شب بخره چی گفتی؟ میگم просто اینستاگرام کانال подтвердить کنم برای که دشمنا گرن بسیار جلب میزنند خروش شد اینا بچه ها 20 نفر دیگه مانده نه پگه میکنه بچه ها چی افیر گیمر دارین کدامت خواه نمیرین افیر گیمر دارین گیمر افیر داره در اونجا چلاش تا کامنت میشه 20 لایک دیگه باشه زور میشید 20 لایک دیگه میشید بچه ها روی اکران در لایک بزنه کسی زدگی نیست بزنه بچه ها ой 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 хорош زور داره بوجه ده زور هسته ده بچه 1000 تا لایکش کنیم تا افیر مردنه نه بچه که در استریم این یوتیوب یکی الماز می فکر الماز بیزه اوزه یکی دامه برویا بدروی نمو یک تای لایک بونه دو خلای که نمونه پابراتسکی ده من افیری تو گذارانم میگم تو افیری ما گذارم دست نه یک لایک بزنه 1000 شوا برویا بچه کم ترک دیگه مونده 14 دانه در لایک دیگه مونده گه پابراتسکی ده او لایکش نمونده 1000 لایک میشوده 1000 تا لایک نه چای طرف نشوا اکو قانای نو زتو میشوا نه بلاگرای ازبکو را بین چه خیلی لایک میشوا 2000 3000 لایک میشوا افیر شما نه نصیب کنه ها همه خم آخه تاجیکای خود من کم های آخه تاجیکستان دو باشه آدم کم های اوه کیشون چند ازبکو 40 میلیون هم خیلی هست ازبکو گانده بسیار های ازبک من در گوگل بزنم ازبکستان در چند بودم های تاجیکستان در چند دوای لینزه بچه ها 9 تا لایک دیگه بانده نه تا لایک دیگه مونده بچه 38 از 10 میلیون میستایید که ما 10 میلیون 38 از 10 میلیون که 10 میلیون کجا این هیچ های طرفی در تاجیکستان 10 میلیون آدم شده گه اوه 10 میلیون دیگه 4 برابر ایخدمون نشت فولکان بسیار شده یا 10 میلیون هم دهن گفتم خروش در حیات دادن باخوش در حیات یک بار فقط دادن باخوش چی؟ بیشتر 38 میلیون یه مدیرت کم تا کم به اخلاق دارم اما باخوشی داری چی میگه؟ نه بیشتر که بدرین مقصد چی کنم بچه ها بزنه بچه ها کم ترک دیگه مونده فقط خانم بخشمون کلا نه جگه ای روزنامه برورم نصیب پگه که بلا فپیسم بزیر کلی پگه مثلا نصیب که چوت کی کنم چه نمیشه برورم تا بچه دایته بیا بکش کی استریم تمام شد رو اوضاع خودم داخل نفوردیس بخاطر دای بچه ها 5 تا دیگه بزنین سوال دیگه 5 دونه دیگه مونده بدرین ام لایک بزنین کدوم دستریم لایک زدگ نیست در یوتیوب اکانت خبرت Isto. Lá o telefonem زنگ تایده کدام کن لایکوش گرفته است او اکاون ما چو کردم مرا خیلی میکنید ای ما چو کردم به صغیره برای ما بچه خوبم چرا تمام کدوم بچه‌چی گرم میزنه بلوکش کن از صغیره امین کدومی را برام نمیو بدیر من طرف فهمیدم خیلی کدوم کیا گفتیم خیلی مصدقی ببین باید سایت دیگری میدونم از بین تمام جا 1000 تا شد عبدالرحمن الی اوه پازدراو لولو پازدراو لولو اکاون او یا ازبک روی کدوم لایکوش
1400 تا بدن نکی آنلاینش 84 نفر یک من خطی یک از بازی کنم اکجان خطی خودت گه ای بخر لوبای بلاگر خطی بازی میکنه یک به یک بخر Rotação نه بچت واریو چوکایت بختم ما میدونی که ما вообще در حیاتون قطعی اگون دختر قبل اگ نیستیم Almaz короче пога میدونی که نه که الماس چه میدونم اکه الماس انا 700 سال بخدا کشتیستیم توجی از کشتستم بچه ها یک استریم یک الماس همه دو پر استریم کماته 48 میریم نه بسیم بخدا استریم یک الماس با فایده نیست دیگه خیلی نیست از یکیش استریم شد دیگه چی فایده ها همه بگذار استریم در تیک تاک گیمر شیفت دیگه شیفت همون این گیمر بذار یکم اینی ما میبره جواب میگم گپ همون مالی بچه ها همه تون دادوشی رحمت خطانیت کنه پناه تون بخدا بچه ها آنا گیمر روز در تیک تاک افیر داره بچه ها فی گیمر بزنین همی تیک تاکش افیرش میبره کدامت خور نمیره 40 تگه زدنین بره در افیر گیمر 40 تگه بازی کنین اتک کدامت خور رفتنی باشین خواه بزنین پاگه نصیب کنه سهر قطعی در تیک تاک افیر میکرفونه سیم پاکم سیم مداشی بچه ها در اختانیت کنه پناه تون بخدا بچه ها همه تنها دوست میدارم افیر گیمر بپرین بچه ها افیر گیمر بپرین او پاگه بنوی سپانسر بشیم خواهی نصیب پاگه همو مسئله سپانسر را میبینم میتیتا چی اوزی اکا چند تا گرفتی نصیب؟ 2-3 کس گرفتگیم 50 تا میگیرم ده افشی بچه ها همه کسا استریم ها بگذارین استریم یکی الماس ادامای استریم یکی همه بگذاری کماته 40 تگه خیلی میدونم چه نی استریم یکی الماس زور نمیگذاره اونه که استریم هم سوزی بدای بگذار استریمی ما شیروی نار ای بیک الماس اولی گاوزانی نمور بی اول ادامات بیاین بیاین بعد نه مردم استریم ها بیا کماته 40 تگه گپ چپ گپ خبر بعد سپام که؟ یا بیل نگلی دا پیش همو اداماش دیزیدستم خیلی کشتیست استریمش او خیلی چی؟ او انا واریور میخری سپانسر 1,500 پر خود میتیا 150 سون پاگه پال اعلام میکنم در اینستاگرام میگم خالف میگم با یگان که سپانسر جمع کرده پر خود داده است به غرضی ما خدم ای بلتی تو خودت پر خود دادستی با ایما پر خود میخره گوش نچی تو یکا ها های مرا تبریک این خیلی بیت از 10 ساعت دوشه 800 کس اینستاگرام دخل گپ خواروش دیسته درمانه پیش روی کرد نه نه ما 1,500 پر خود نرخش 90 تومان آخه وای شما پر خود داده نمیتونه اکه المازو دیگری در 2,500 پر خود دادم اکه اینه بخدا نرمال نه اکه الماس کشتی استریم تا اکه مکشو بگذاره نودامو خیلی 50 تاش بگذاره 113 بچه افیر گیمر بریم پاگر گاب میزنم خطر ازت کنم پناهتون بخدو آنا ما ایدو پریزورا فقط ادامه که کسی پود کدگه همو دا میتونم خیلی تورنیر یگان چینا میکنم به استریم مکینام بخشم تون اکه الماز ایو تورنیره که مردم واوچر بریدن 3-4 کسی نویسه سن واوچر مورا روی نکد میگه آخه نه نویسم ما یگان